أبوي تعماي أبوي تعماي تعم زلسانهم سوق إلهم زي حلفو زرأي ريوم زنك في نقفو زدقف دقفهم نقفاي قطمي مالتيو نقفاين هناتاين حميت زنقفو يوم أبوي تعماي نمابزة توابع يوم أبوي تعماي قولعو سنة مقبار زهانس يوم أبوي تعماي سلازي نزي بعل بليح أمورو غازيتينيا عمر مصطفى زدالو زنورو تحسات ما كانوا تقراين احنا ون كرعاتنا بزح مويا بزح طباب بزح خيلات عقل وزوننا سلازخنا إذا مصحف زي كمراء كلون احنا ون عرينا انا تحاوشنا نبعلتي اندو هيوت بعلت اندو مصحف زي أجازينا دقنا الناس تمهرنا نعمر التابعينا نخبر بعلت بيتو ونختحكم نحجز هيوت حفتنا دم سر حفتنا كخون بزكات أمزي لو بايقرب نقولعو بسنة مقوار فلتت بسيلوم كعويو بناي ولدي لازا مخري صدق فتيا لومي نايزا مصحف ممراق بزحات علامات اللوا فلما غازيتنيا عمر مصطفى اب سنة صحف تجرنيا ناي بعلو اجام نموفاي اتخال ايدما كمسفلت بعلت بيت غازيتنيا دراسي عمر مصطفى صوفيا ابرار نشومونت عمتات بخبيد ناي كلاليت حمام اندات ساقيتيا تركب اوصاي قيدا نكتحكمون بزح گنزبيا تحتيتا كساب 4.5 مليون بر نقلا تخلا كلاليت كجبرلا دما بسوميا حكمنا تنغير وايو كمز فلت صوفيا ابرار شومونت عمتات بكلاليت اندات ساقيت اب عيدر هوسبيتال دما دقيسا نسومون 10,000 بر اندا خفل دما اندا تحكمت يا تركب سلازي نايزلو معنتي قدوس ጉዳይ ተራኺብናሉ ዘለና ናይ ዑመር ሙስጠፋ መጽሐፍ ሙሉእ ኣታዊኡ ንበዓልቲ ቤቱ መሐከም ክኸውን እዩ ስለዚ ዓብዪ ዕላማ ኣብ ዘለዎ መጽሐፍ መረቓ ኣቦይ ጥዑማ ኢና ተራኺብና ዘለና ከም ዝፍለጥ ጋዜጠኛ ደራሲ ዑመር ሙስጠፋ 14 ዓመታት ኣብ ድምፂ ወያነ ትግራይ ሰርሑ እዩ ኣነ እኳ ዝዝክሮ ሰገን እንዳሃለና بريدين سمعوا نيرنا قد متات ناب دمسوا يعني الأخنير شعو دحري قازتنيا خوينا أب استراخيمنا مس عمر أب سنة صحف تقرنيا نايب علو قدا نمفت أمون قدم كبل أب كل تشحن 4 عام تمرت إلون أب كل تشحن 10 سلسن كل تمصحف تصحيفو حزد ما سالسيتي أبوت عماي أب كل تشحن 10 شمونتن لمو عنتي بعلي كنمر رقاينا كم سفلت تجارو بزح تاريخ لنا أم مصحف جن بزح تأجمل لنا حزي بزحات تجارو مصحف كتصحفو يحاسومو أم حتام بزح تأجمات يقاتموم أم حتام بزح جنزبي حتت عقم اندهالهم قلوت اندهالهم صحيفهم أبجوزهم كندي بدك أنستيو بدك توعتيو بلحت زغنو تجارو صحفت اللونا أفتي أب حتمت كأتو كلجن بفاينانساو تأجم بزحات أجمات يقاتمهم تجارو سلزي غازيتنيا دراسي عمر مصطفاون سالساي مصحفو نمصحف بزحت أجمات ريو قدمي عطوان كباني تصحيفو توديو إذا مصحف زي يخون دا أمبر ناب حتمت نكوت ناي فاينانس تأجم أقاتيمو بزحات نقرات سلازي خم تجارو بدك أنستيو بدك توعتيو بزح تاريخ صحفو زخلو حواتنا أحاتنا اللوا كم زيوم زصحفو وجنات حواتنا دما كنتواو عميز قبلنا مخنياتو مصحف ولا كوا قليلي أي كونن جن اتخبيت جن أب حتمتيمو كلاتنا أبزي كنت حاجة جزي بعدما ملأختنا يوم. إذن يلوم برنامجنا نمكتال منتان كتعملنا فلما برنامجنا بذخر سماعات كنجمروينا كأو مخفتي مدرة كلونا أيو بالسفراليو أكلات بفلايد ما دراسي غازيتنيا عمر مصطفى نابزمتيو إذن مصحف
ንክጽሕፍ ንክሕትም ዝመጾም ጉዕዞታት ታይመስል ንቐጻሊ ብተማሳሊ መሳርሕቶ ለው ጋዜጠኛ ደራሲ ማሙዬ ነጋሽ ኑራት ሾው ለምለም ኃይለ ሚካኤል ናብ ዝመጾም ድማ ድምጾም ከስምዑ እዮም ድሕርዚ ኣብ ስነ ስርዓት ምቑራስ ሕብሽቲ እውን ዝተፈላለዩ ኣካላት ናብ ዝክንዕድም ኢና ደራሲ ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ጋዜጠኛ ለምለም ኃይለ ሚካኤል ከምኡውን ጋዜጠኛ ዙፋን ካሕሳይ ናብዚ ብምምጻእ ድማ ናይ ሕብሽቲ ምቑራስ ፕሮግራም ክልወና እዩ ድሕርዚ ካብቲ ናይ ኣቦ ጥዑማይ መጽሓፍ ድማ ብጣዕሚ ጥዑም እዩ ትማልት መጽሓፍ ይውኒ ኣንቢወዮ ብጣዕሚ ደስ ዝብል ኣጸሓፍኡ ንህፃናት ሰገናት ብስነ ምግባሮም ክነጹ ንዓዶም ንህዝቦም ንክኾኑ ዓብይ ምኽሪ ዘለዎ መጽሓፍ እዩ ተጻሒፉ ዘሎ እሞ ብዛዕባ ዝውን ቅንጭብ ዝበሉ ናብዚ ሰገናት መጽኦም ድማ እቲ መጽሓፍ ከምብውልና እዮም ስነ ስርዓት ምረቓ መጽሓፍ ኣቦ ጥዑማይ ኣካይድና ካብኡ መሸጣ ክነካይድ ኢና ንዑመር ክንሕግዞ ንኽእል እቲ መጽሓፍ ብምግዛእ እዩ ኣንሕና ጥራሕ ኣይኮናን ክንገዝኦ ኸዚ ካብ ዝበፂና ምስ ዝተፈላለዩ ኣካላት ክንራኸብ ኢና ኣብዚ መጺ ዘሎ ኣካል ቀሊል ኣይኮነን ምስ ብዙሕ ማሕበረሰብ ዝራኸብ እዩ ስለዚ ካብ ዝወፂና ኣበይተ ትምህርቲ ኣለው ሃፋትም ክልዎ ይኽእሉ እዮም ብዙሓት ስለዚ ሓደ ቤት ትምህርቲ ክኸውን ይኽእል እዩ ሓደ ትካል 15 20 መጽሓፍ እንድሕር ሓጊዙ ኮይኑ ንዑመር ሙስጠፋ ንበዓልቲ ቤቱ ንምሕካም ምሕጋዝ ማለት እዩ ስለዚ መጽሓፍ ብምግዛእ ድማ ክንተሓወረ ኢና ድሕርዚ ናይ ቃለ ምስጋና ብደራሲ ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ክልወና እዩ ኣብ መወዳእታ ምስክር ወረቐት ናይ ፎቶ ፕሮግራሙን ክልወና እዩ ስለዚ በዚ መሰረት በዘጋጣመቲ እቲ መጽሐፍ ዋጉ 300 ብር እዩ ታሪክ ንምጽሐፍ ብዙሓት ነገራት የድልውኻ ሓላፍነት ሚዛናውነት ጊዜ ብጣዕሚ ሓትሞ መጽሐፍ ከምዚ ተወዲኡ ክትሪኦ ከለኻ ቀሊል ይመስል ብዙሓት መሰናኽል ሓሊፎም እዮም መጽሐፍቲ ዘመርቕሞ ንዑመር ክኸውን ይኽእል እዩ ንኻልኦት ወገናትና እውን ብተማሳሊ ከምዚ እንዳተባባዕና ኣብ ስነ ጽሑፍ ትግርኛ ናይ በዓልና እጃም ክንዋጻ ይግባእ ዝብል መልእኽቲ ክነመሓልፍ እሞ ብቐጥታ ናብ ፕሮግራምና ክንሰጋገር ፕሮግራምና ብዝኽሪ ሰማዕታት ኢና ክንጅምሮ እሞ ኩላትና ካብ መቐመጢና ንለዓል ዘክር ዕረፍቲ ደራሲ ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ናብዚ ብምምጻእ ብዛዕባቲ መጽሓፍ ቀጻሊ ኸታይ ሓሲቡ ዝብል ናብ መድረኽ ብጣቕዒት ሰኒለይ ንደራሲ ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ዑመር ሙስጠፋ ሳልሳይ መጽሓፉ ኣቦ ጥዑማይ ወግዓዊ ግጥሚ ንህፃናት ዝብል ሎሙዓንቲ ብዕሊ ክንምርቆ ኢና እሞ ዝዕድል ንደራሲ ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ሂበይ ያነለይ አውዚ ዕድሜና ኣኽቢርኩም ነዛ መጽሓፍ ኣቦይ ጥዑማይ ከተመርቆ አውዚ ተረኺብኩም ዘለኹም ኩልኹም ኣጋይሽ ብጣዕሚ ካብ ልቢ ፈለማ ከመስግን ይፈቱ መጽሐፍ ኣሕቲምካ ናብ ህዝቢ ንምዝርጋሕ ብዙሕ ላዕሊ ታሕቲ ከም ዘለዎ ኩሉ ዝርድኦ ሓቂ እዩ አውዚ ዘሎ ኩሉ ሰብ ይፈልጦ እዩ እዚ ስለዚ እዛ መጽሐፍ እዚኣ ወግዓዊ ግጥሚ ኣቦይ ጥዑማይ ኢለ ከምዚ ንፍርያት ወቂዓ ናብዚ ናብ ህዝቢ ንምረቓ ክትበቅዕ ናይ ብዙሓት ወገናት ኣበርክቶ ኣለዋ እዩ ፈለማ ኣቦይ ጥዑማይ ዝብል እቲ ከም ርእሰ ጉዳይ መጀመርታ ስያሚኡ ንምግላጽ ዝኣክል ፈለማ እዩ 2004 ናብ ድምፂ ወያነ ትግራይ ናይ መጀመርያ ዓመት ጋዜጠኛ ኮይነ ከኣተ ከለኹ ምድላው ኣብ ተሃድሶ መካተቻት ነራ ናይ ግጥሚ ፕሮግራማት ነቕርበላ ማለት እዩ ኣብታ ምድላው ኣነ እንዳዳለኹ የዳልዋ ስለ ዝነበርኩ ብመልክዕ ወግዓዊ ግጥሚ እስኪ ኢለ ኣቦይ ጥዑማይ ብናይ ወላዲ ላዛ ዝተቐረጸ ገጸ ባህሪ ገይረ መሲሰዮ ብድሕሪኡ ሽዑ እቲ ተኸታታሊና ናይ ሬድዮ ኣድማጺና
ብዙሕ ሰብ ተቐባልነት ረኺባ ብዙሕ ሰብ እውን ካብ እቶም ተሳተፍትና እታ ግጥሚ ክትቅፅል ጠዲቦም ስለዚ ካብኡ ጀሚርና ኣይቋረፅናያን ቀፂላ ማለት እዩ ክሳብ 2009 ን5 ዓመት ዝኣክል ብተኸታታሊ ብዘይ ምቁራጽ ኣብ መደብ ተሃድሶ ሰንበት እንዳተመሓላለፈ ፀኒሓ ኣቦይ ጥዑማይ ኩሉ ግዜ ወቕታዊ ማሕበራዊ ጉዳይ ኣብቲ ሕብረተሰብ ዝሪእዎ ዝዕዘብዎ ብናይ ወላዲ ላዛ ክንቀፍ ዝግብኦ ነገር ዝነቕፉ ክድግፍ ዝግብኦ ድማ ደጊፎም ምኽሪ ዘሕልፉ ብናይ ወላዲ ላዛ ዝተሃነፀ እዩ ብድሕሪኡ ንህፃናት ብዝጥዕም እዚ ናይ ወላዲ ምኽሪ ንህፃናት ብዝጥዕም ኢለ ኣዋዲደ 2000 ቅድሚ ዕፅዋን ክባነብ ዝነበረ 2013 ከባቢ እያ ተዳልያ ነይራ እዛ መፅሓፍ ኮይኑ ግን ተዘጋጠመ ኩነታት እውን ኣጋጢሞ ኣብ ትግራይ ንሕትመት ዘይጥዕም ኩነታት ኮይኑ ፀኒሑ ማለት እዩ ግዜ ሓልዩ ድማ ሕዚ እንሆ ንሕትመት በቂዓስ ናብ ህዝቢ ክትዝርጋሕ በቂዓላ ኣብዚ ድማ ብርክት ዝበሉ ወገናት ኣለው ዝሓገዙኒ እዚ መጽሓፍ እዚ ከምዚ ንፍርያት ክበቅዕ ናይ ብዙሕ ሰብ ናይ ኩሉ ሰብ ጻዕር ተዘይሃልይዎ ሓደ ደራሲ ስለዚ ሓሰበ ጥራሕ ናብ ሓሳቡ ናብ ህዝቢ ከብቃዕ ይኽእልን ታይዳ ኣብ ጎኑ ኣለናልካ ዝብልዎ ወገናት ተዳሃልዮም እዮም ስለዚ ብርክት ዝበሉ ወገናት ኣብዚ መጽሓፍ እዚ ሓጊዞምኒ እዮም ብሞራል ይኹን ብገንዘብ ይኹን ብካሊእ ብዝተፈላለየ መንገዲ ተሓጊዙ እዩ ኣብዚ በፂሕኒ እሞ ስለዚ ንደረስቲ ኣብ ዕብየት ቋንቋ ናይ ባዕሉ ኣበርክቶ ክገብር ተኮይኑ ዝኾነ ፀሓፊ ናይ ኩሉ ሰብ ብፅሒት ዝሓትት እዩ እሞ እቲ መንበባይ እውን መፅሓፍ ዓዲጉ ናይ ምንባብ ባህሊ ዝያዳ እንዳማዕበለ ተኸይዱ ፀሓፋይ እውን ዝያዳ ክፅሕፍ ቀፀልቲ መፅሓፍቲ ንኸበርክት እውን ሞራሊ ዝኾነ እሞ ነዚ መጽሓፍ እዚ ብምዕዳግ ካልኦት ቀጸልቲ እውን ናብ ህዝቢ ክዝርግሖም ዝሓስክዎም ብርክት ዝበሉ ስራሕቲ ኣለው ስለዚ ኣብዚ ኩልኩም እጃኩም ተበርክቱ እቶም ስካዕ ሕዚ ዝሓገዝኩም ወገናት ድማ ካብ ልቢ እየ ከምስግን ዝፈቱ ደራሲ ዑመር ሙስጠፋ በዘጋጣሚ እዚ መጽሓፍ ኣቦይ ጥዑማይ ኣብ ድምፂ ወያነ ትግራይ ካብ 2004 ክሳብ 2009 ሓሙሽተ ዓመታት ብተኸታታሊ ኸይዱ እዩ ኣብ ሰሙን ሓደ ግዜ ሰንበት ዝቐርብ ዝነበረ እዩ ድሕሪ ኩነታት እውን እንዳተቆራረፀ ኣቦ ጥዑማይ ኣብ ሬድዮ ድምፂ ወያነ ትግራይ ይመሓለፍ ነይሩ እዩ በዘጋጣሚ እዚ ነዚ ኣዳራሽ እዚ ትካል ድምፂ ወያነ ትግራይ እውን ንዑመር ሙስጠፋ ብነፃ ተሓቢርዎ እዩ ከም ዝፍለጥ ኣብ ሰዓት እዚ ኣብ ሆቴላት ናይ ኣዳራሽ ክራይ ፈሪሖም ብዙሓት መናእሰይ ካብ ምረቓ መጽሓፍ ካብ ጉዳያት ዝሰርፉ ብዙሓት እዮም ትካል ድምፂ ወያነ ትግራይ ግን ወደ እዩ ብምባል ንዑመር ሙስጠፋ ኣዳራሽ ብነፃ ክፈቅደሉ ክኢሉ እዩ ሰራሕተኛታት ድምፂ ወያነ ትግራይ እውን ስርሖም ገዲፎም ማሕበራዊ ጉዳዮም ገዲፎም ብዙሓት ኣብዚ ሰራሕተኛታት ድምፂ ወያነ ትግራይ እንዳርአኹ እየ ዝርከብ እሞ ብተማሳሊ ስድርኡ ከምኡውን ኣዕርኽቱ ኣብዚኢኹም ዘለኹም እሞ ንኣኻትኩም ዝለዓለ ክብሪ ኣለኒ ካብዚ ብተወሳኺ ንጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ኣቦ ጥዑማይ መጽሓፍ ዑስማን ኢድሪስ ካብ እስራኤል ኤርትራዊ እዩ 100 መጽሓፍ ብምግዛእ ሓገዝ ገይሩ ሙና ካብ ኣሜሪካ 50 መጽሓፍቲ ገዚኣ ንኣባየተ ትምህርቲ ኣረኪባላ محمد برهان متكو كاب كندا 7 مصحف عمر نرحسن كم اون محمد نرحسن كلتيوم حواتيوم كاب سعود عربية 100 مصحف قال تقرايون عسرا مصحف كالوتون بركزولو أكلات جزيوم يمو دمق زولة تاقعيتستي كم تقدمي لز قلت خو إز مصحف زي بتعمي صحابي زخونة بقت مبيلو هزانات بسنة مقوار تهانيسوم نبعلوم نولدوم نهزوم استقمو كوينوم كعاوي دما زي مصحف زي بوقعاوي قتمي نهزانات زقربة صحابي مصحفيو سلازي كلاتنا بعقمنا دما كنحجز يجب أزبل ملأخت كنا محلف مو حزون ناب مدرخ بمتصوع بزعبا إذا مصحف زي حفشاوي جمجام إت مصحف أنتاي كم زمسل دما كاب
ድምጽያነ ትግራይ ጋዜጠኛታት ካብ ዝኾኑ ኢሉውን ደራሲ ዝኾነ ማሙዬ ነጋሽ ናብ መድረኽ ብጣቕዒት ሰኒለይ መንእሰይ ማሙዬ ነጋሽ እውን ኣብ ዝተፈላለዩ ናይ ስነ ጽሑፍ ስራሕቲ ብጣዕሚ ዝነጥፍ መንእሰይ እዩ እዞም መናእሰይ እዚኣቶም ክንሕግዞም ይግባእ ብዙሓት ሓሳባት ኣለዎም ስለዚ መጽሓፍ ብምዕዳግ መጽሓፍ ንክጽሕፉ እውን ሓገዛት ክንገብረሎም ይግባእ ክብል እሞ ዕድል ንጋዜጠኛ ማሙዬ ነጋሽ ክብረት ይሃበለይ እንኳዕ ደሓን መጻኹም መሳርሕትና ናይ ግጥሚ መሓዛይ እውን ዕመር ሙስጠፋ እንኳዕ ደስ በለካ እንኳዕ ፍጸመካ ክብል ፈቱ ናብዚ መድረኽ ክወጽእ ከለኹ ክልተ ክብርታት ዝጠሓስኩ እዩ ዝመስለኒ ሓደ ኣብ ቅድሚ ዓበይቲ ብዙሓት ሊቃውንቲ ኣብዚ ደው ኢልካ ደፊርካ ምዝራብ ከም ድፍረት ክብሪ መሲሉ ይስምዐኒ ካልኣይ መሳርሕተይ ዕመር ሙስጠፋ ብትምህርቲ ብሞያ ቀዲሙን ዝበሰለ ብተሳትፎ ግጥሚ እውን ቅድሚ ጋዜጠኛ ምዃኑ ጀሚሩ ነዊሕ ዝተሳተፈ እዩ ድሓር ናትኡ ግጥሚ ብርግጽታ መጽሓፍ ምስተሓተመት ኣብ ቀረባ እዋን ይሁኒ ብዛዕባ ንሱ ዝጸሓፎም ግጥምታት ብገጸ ባህሪ ኣቦይ ጥዑማይን ንዕኡ ዘቕርብዎ ናሬተር ወይ ድማ ተራኽን ክሪኣ ሓላፍነት ካብ ሃበኒ ግን ኣብዚ መድረኽ እውን ወፂአ ስለ ዘለኹ ቁሩብ ነገር ኢለ ክወርድ ምክንያቱ መሳርሕትና መሐመድ ንጉስ ሙስጠፋ እውን እናገለጾ ነይሩ ኣቦይ ጥዑማይ መኻሪ እዮም ንህፃናት እንታይ መሲሎም ክዓብዩ እንታይ መሲሎም ክነብሩ ብኸመይ ክነብሩ ከም ዘለዎም ትገልጽ ከም ዝኾነት እናገለጸ ነይሩ ብዙሓት ናይ ድምፂ ወያነ ትግራይ ተኸታተልቲ ብፍላይ ድማ ሬድዮ ተኸታተልቲ እውን ብዙሕ ግዜ ትሰምዕዋ ነይርኩም ትኾኑ ስለዚ ትፈልጥዋ ኢኹም ኣነ ኣሕፅር ኣቢለ ምጥን ብዝበለ መልክዑ ክገልጽ ናብ ድምፂ ወያነ ትግራይ ድሕሪ ዑመር ምስ ኣተኹ ካብ 2007 ጀሚርና ምስ ዑመር ኣብ መደብ ተሃድሶ ራድዮ ድምፂ ወያነ ትግራይ ብሓንሳብ ሰሪሕና ኢና ከምታ ቅድም ትቐርብ ዝነበረት ተከታተልዋ እንተ ነይርኩም ሰሎሞን ዓረፈ ከም ወላዱ ኮይኑ ዘቕርብ ዝነበረ ወይ ድማ ከም ኣቦይ ጥዑማይ ኮይኑ ዘቕርብ ዝነበረ ኣነ እውን ምስ ዑመር ኮይና ንሱ ይትረኸለይ ኣነ ድማ ኣቦይ ጥዑማይ ኮይነ የንብባ ነይረ ስለዚ ካብቶም ኣብ መደብ ተሃድሶ ዝነበሩ ትሕዝቶታት ሓጻር ግን ኣዝያ ምቅርቲ ሓጻር ግን ሓሳብካ ትገልጸላ ሓጻር እንተደሊኻ ትነቕፈላ ሓጻር ተደሊኻ ተስተምህረላ ትሕዝቶታት መደብ ተሃድሶ እታ ሓንቲ እያ ምቅርቲ ምድላው እውን ነይራ እምበኣር ንዓመታት ከምቲ ዝበሎ ንሽዱሽተ ሸውዓተ ዓመታት ካብ 2004 ክሳብ 2009 بمدب بتحسته ملكع زقربو زنبره بدحريو كم بحدش أو وشتو أسريسون صنيسون بهزانات ملكع غيريو ناب أنببتي أقرب لنا زلو إذا مصحف زيا أبزا مصحف زيا 29 رأس قدايات اللو أتم رأس قدايات كم زي ناي قدمي بحري بحصرتن حرياتن قالات زتا صحفو ويدما حرق زتا صحفو يكونون رأس قدايات يوم حسابات يوم بدحريو عبوشتي نابتقت مخطاة تخلخا جن كابتوم متانا قالات دمصاتو معارم ممصا بيت موقع زولونا يقدمي بحريات جن أما لئا زتا صحفت يا أبزا مصحف زيا توم صحفات ويدما أبويت عماي زمخرم ويون تتراخي كم مأتو غيرنا بيت عماي زقرب اللوم طرح أيكون أنت ملك تزحلف بملكع سلون أموداتا دارقا مبزحتي مالك قال أموداتا اتقتمي سئل اللو نتكوانا بقبري زقلص اتهم قتمتات دما نهصانات بزمتونو نعدم نسب صقع عدمون نعبيتي من الواتني عيني مدخام زلوم أكلات أنتو محمد نقصون ناقلص أنيرو بزنبه ملكو أعري صحابي مسجمر كاي أختا قارصو بزي سلچوكا ويد ما تا قارصو بزي تخيل ملكو إيو صحيفو زلو
ኣብ ትግራይ ብትግርኛ ዝተጻሕፉ ብርክት ዝበሉ ናይ ህፃናት መጽሓፍቲ ኣለዉ ንሳቶም ክልተ ዓይነት ትሕዝቶ እዩ ዘለዎም ሓደ ወይ ነበረ ዝመስሉ ስነ ቃላት እዮም ካልኣይ ኣካዳሚያዊ ጽሑፋት እዮም እዛ መጽሓፍ እዚኣ ግን ምኽራዊ ብግጥማዊ ወግዒ መልክዕ ምኽሪ እተቕርብ ክዋነ እትገልጽ ባዕሎም ቶም ህፃናትን ወይ ድማ ቶም ከምህሩ ዝተሓረዩ ገጸ ባህርታት ሰባት ማለት እዩ ወኪላ እያ እተቕርብ ነበረ መብዛሕትኡ ግዜ ብእንስሳ ኢና ንምስል ንእንስሳ ኢና ጥበበኛነቱ በሊሕነቱ ወይ ዓቃልነቱ ወይ ካልኦት ነገራት እነስተምህረሉ መጽሓፍ ኣቦይ ጥዑማይ ወግዓዊ ግጥሚ ግን ሰባት ባዕሎም ቶም ህፃናት ዓበይቲ መናእሰይ ኮታስ ዝተፈላለዩ ኣካላት ኣብቲ ጽሑፍን ኣብቲ ስእልን ገጸ ባህሪ ገይራ እያ ገሊጻ ዘላ እሞ ወግዓዊ ጽሑፍ ንህፃናት ወግዓዊ ግጥማዊ ጽሑፍ ንህፃናት ብምዃና እውን ምናልባት ክሳብ ሕዚ ካብ ዘንበብክዎም መጽሓፍቲ ህፃናት ፍልይ ዝበለ ቅርጺ ዘለዋ እያ ስለዚ እዛ መጽሓፍ እዚኣ ኣንቢብካ ንህፃናት ምሃብ ጥራሕ እውን ኣይኮነን እዛ መጽሓፍ እዚኣ ንህፃናት ትጠቅም ኢልና ኣለና ንምዕበይትን ወለድን ህፃናት እውን ኣዝያ እያ ትጠቅም ህፃናት ዝግርሑ ብወለዶም እዮም ህፃናት ዝግርሑ ብመምሃራኖም እዮም ህፃናት ዝግርሑ ብዓበይቶም እዮም ስለዚ እቶም ዓበይቲ በዛ መጽሓፍ እዚኣ ገይሮም ህፃናት ኣብ ምንታይ ክውዕሉ ብኸመይ ክውዕሉ እንታይ ክገብሩ እንታይ ዓይነት ስነ ምግባር ክህልዎም ኣለዎ ኣበኦም ክጻወቱ ዘለዎም ንጥዕንኦም ንሓፈሻዊ ቀጻሊ ህይወቶም እውን ብተስተምህር መልክዑ ተገይራ እያ ተጻሒፋ ዘላ ኣብዛ ነዛ መጽሓፍ እዚኣ ኣመሪቕና ክንገዝኣ ከለና ክልተ ነገራት ኢና ንዕውት ሓደ ንገጣሚ ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ናተዋውዕ ኣለና ካልኣይ ድማ ነታ ንዓመታት ብሕማም ኩላሊት ትሳቐ ዘላ ክብርቲ በዓልቲ እንድኡ ንሕግዝ ዘለና ማለት እዩ እሞ እዛ መጽሓፍ እዚኣ ገዚእና ደቅና እናስተምሃርና ንዕመር ኣተባብዒና ንኽብርቲ በዓልቲ ቤቱ እውን ንኽትሕከም ንሓግዝ ክብሪ ሃበለይ ኣመስግነኩም ጋዜጠኛ ማሙዬ ነጋሽ ኣመስጊና ከምቲ ቅድም ኢልና እናገለጽናዮ ዝጸናሕና እቲ መጽሓፍ ብዝጥዕም ኩነታት እዩ ተጻሒፉ ንኣብነት ሕፅር ዝበለት ኣብ ገጽ 17 ንባብን ረብሑን ዝብል ኣቦይ ጥዑማይ ጥዑም ዝልሳኖም ሱቕ ኢሎም ዘይሓልፉ ዝረአዩ ሪኦም ዝንቀፍ ይነቕፉ ዝድገፍ ደጊፎም ኣቦይ ጥዑማይ ካብቶም ደቂ ደቆም ሓደ ቆልዓሎ ዝስሕቦ ትኹረቶም ንሱ ኩሉ ግዜ ቀንዲ መግለጺኡ መጽሓፍ ምንባብ እዩ ዋና ፈታዊኡ ምስ መጽሓፍ ምሕዝነት ኣጥቢቑ ሒዝዎ እቲ ፍቕሪ ፍልጠት ልማዱ ኮይንዎ ናብ ቤት ንባብ መኻድ ቀንዲ መግለጺኡ መጽሓፍ ድማ ኮይኑ ቀንዲ መሓዝኡ ዝብል ብጣዕሚ ሰሓቢ ነዊሕ እዩ ካብኡ ቅንጭበ ቢለ ነባኹም ኣቕሪበዮ ሕዚ ናብዚ ብምምጻ ድማ እዚ መጽሓፍ እዚ መጽሓፍ ኣቦ ጥዑማይ ካብ ፈለማ ክሳብ መወዳእታ ዝነበረ ጉዳይ እንታይ ከም ዝመስል ድማ ምስኡ ኮይኑ ኣብ ጎኑ ብዙሓት ስራሕቲ ዝሰርሐ ኑራት ሸው ናብ መድረኽ ብምምጻ ድማ ኑራት ሸው ብዛዕባ መጽሓፍ ኣቦ ጥዑማይ ዝብለና ክህልው እዩ ንኑራት ሸው ብጣቕዒት ናብ መድረኽ ዓድሙለይ ከመይ ውዒላትኩም ዘረባ ካብ ብዙሕ ይኽእልን ኣክሽን እየ ዝኽእል ኣብ ዘረባ ብዙሕ ይኮንኩን ሓፋር እውን እየ ማለት እዩ ዝረዝሮ ግን ንዝተዋሃበኒ ዕድል ብጣዕሚ ከመስግን እና ዝበዝሕ እኳ ተገሊጹ እዩ ብቻ ግን ኣነ ንዕመር ዝፈልጦ ቀደም እዩ ተማሃራይ ከለኹ ድምፂ ወያነ ትግራይ ኣብ ኣኽሱም ክጅምር ከሎ 97 ሽዑ ትሒዘ ይከታተሉ ነይረ እየ መደብ ተሃድሶና ብኣካል ኣይንፋለጥን ነርና ኣብዚ ቀረባ ግዜና ተፋየጥና ማለት እዩ ግን ካብታ ተፋለጥናላ ሰዓት ትሒዝና ክሳብ ሕጂ ማለት እዩ ካብታ በዓልቲ ቤቱ ካብቲ ሓመም ሰዓት ትሒዙ ኣነ ካብ ዝፈልጦ ማለት እዩ ካብ ሽዑ ኣነ ኣብ ቲክቶክ ቻሌንጅ እየ ዝሰርሕ ኣብ ዋትስኣፕ ይኹን ሓደ ነገራት ሰባት እናተሓባበርኩ ሕክምና ዝረኸቡ ሕክምና ክረኸቡ ትምህርቲ ዘይብሎም ካልኦት ዘይብሎም እውን ምስ ሰባት ተኣሳሲሮም ፀገሞም ክፈትሑ እየ ኣነ በዝሒ ዝሰርሕ ማለት እዩ እና ብኡ እውን ኣጋጣሚ ምስ ተረኸብና
بعلت بيتو مسحممت أب ورحي 4000 وصاي تجبر مالتي بسوا من 10,000 نمحساب مالتينا كم زوجتات حسوا بحدا غازيطنيا مخعا كاب 20,000 زي حلفا دموز زخفل زي أكل بزح عمتات تشكيمو زمصا غازيطنيا يزو مالتينا كافتا ساعات نسات حزنا مستفادنا جين ያው ቻሌንጅ ጀምርና ለው ቲክቶክ አው ዋትስአፕ አው ተፈላለየ ጀምርና ሉ ሰብ ድማ ይሕፈረናን ማለት እዩ ኩሉ ሰብ በታ ዝኻአሎ እንዳሐገዘና እንዳውን ክሳብ ሕጁካስ ጽቡቕ እንዳሐገዘና ብዙሕ ሰባት መጽየም ማለት እዩ አውዝ መንጎ ዝኾይኑ ግን ናይ ጥበብ ውጽኢት የዝላነዚ አውዚ አነ ደራስ እንደነ ማለት ደረሰ መጽሐፍቲ ግን ኮም ዝኾነ ችግር ከጋጥመን ኸለ ግን ገዲፎ የዝኸዳ የጽሕፍነ ካብ ገዛይስ ማዓት ድርሰት እንሄ በቃ በኹነታት ተደራሪውንስ ዝገደፍኮ ማለት እዩ አዚ ግን ዕሙር ጥንካሬ የዝርኢ ዘለኹ አነ በቃ ቦቲ ቃንዛ ናይ በዓልቲ ገዛ እንዳሃለወትስ እንደገና ሓደ መጽሐፍ ሕሰቦሞ ክትደርሶ ክትገጥሞ ክትጽሕፎ ክትእርሞ ላዕልን ታሕትን ክትብል ብቻ አነ ታኤሪያ ካብ ዕሙር ተማሂረና ቀጻላይ እውን ጥንካሬ ውሽጣዊ ጥንካሬ የተማሂረ ማለት እዩ ስለዚ በተሓደ ገጽ ወለዶውን ይፈጥራሎ ማለት ከዛ መጽሐፍ ዚያስ አባይ በጽሐላ ናጋኑ ጎለ አጓለ ተበጽሐያ ማለት እዩ ተርከለ ያን ጓለ ምናት መጽሐፍ ይዝናው ዝኸደ ይውልን ተጻሒፉ ስለዝኾነ ሓደ ግዜ አው ኸጸንሐ እዩ ንጓለ ማለት እዩ ስለዚ ንዓይ ሃኒጹስ ንጓለ ሃንጸሎ ማለት እዩ በተሓደ ወገን ማለት ስለዚ አነ ካብ ዑመር ሙስጠፋ ብጣዕሚ ጥንካሬ የተማሂረ እና ብቻ አልহামዱሊላህ ረብል ዓለሚን ንረቢ አይትፈትነነ ይትሉንኻ ብቻ ግን ፈተና ይቅለል ኢኻ ትሎሞ ዑመር ገጢሞ ዘሎ ከቢድ ፈተና እዩ ይኹን ዳንበር ጸዋርነቱ ዓቃልነቱ ዝራእኽሉ ይነይሩ ዑመር ሙስጠፋ ስለዚ ሕጅውን ኣብዚን ተቀሪበን ኣለዋ ዘን መጽሐፍ ማለት እዩ ንሓንቲ 300 ዋጋ ስለዚ ብዝካልና መጠን ተተኻሉ ካዚን እንኳ ተልዒልናሉስ ቀሊል ይኾነን ማለት ይናዓናና በዚን መጠን ንሕናውን ንሓጉዘ ይኽእል ዝደሊ ዘረባኑ ይሕልኩም መስለኒ ሽኩራን ሓጂ ንሩ ኣብ ጎንና ይርከቡ ካብዚ ብተወሳኺ ኣብ ድምፂ ወያነ ትግራይ ብጣዕሚ ንፈትወን ኣብዚ ደረጃ ንሕና እውን ክንበጽሕ ካብ ፈለማ ኮስኪሰን ዝዕበያና ነባራት ጋዜጠኛታት እውን ኣብ ጎንና ይርከባ ዙፋን ካሕሳይ ለምለም ሃይለ ሚካኤል ካልኦት ብደቂ ተባዕትዮ እውን ኣብዚ ኣብ ጎንና ኣለው ስለዚ ንዙፋን ካሕሳይ ጽንሕ ኢለ ክጽዋዕየ ሕዚ ናብ መድረኽ ትመጸልና ድማ ነባር ጋዜጠኛ ድምፂ ወያነ ትግራይ ለምለም ሃይለ ሚካኤል እያ ንለምለም ሃይለ ሚካኤል ብጣቕዒት ናብ መድረኽ ዓድሙለይ ብጣዕሚ ንፈትወን ኣሕዋትና ለምለም ሃይለ ሚካኤል ዙፋን ካሕሳይ ኣብ ድምፂ ወያነ ትግራይ ነባራት ጋዜጠኛታት እየን እቲ ሚድያ ኣብዚ ደረጃ ክበጽሕ ጋዜጠኛታት ብብዙሕ ክፈርዩውን ናይ ዘን ደቂ ኣንስትዮ ዓብዪ እጃም ኣለዎሞ ለምለምኸ ብዛዕባ ዑመር ሙስጠፋን እቲ መጽሓፍ እንታይ እያ ክትብለና ሓቢርና ክንሰምዓ ፈለማ ንዝሃብካና ክብሪ ብሽመይን ብሽም ዞም ተመልከትን ኣዝየ የመስግነካ ብዛዕባ ዑመር ክዛረብ ተኾይነ ኣነ ንዑመር ዝፈልጦ 94 ዓመተ ምህረት እዩ 94 በአካል እንተይኮነስ ብጽሑፉ እየ ዝፈልጦ ኣብ መደብ ተሓድሶ ዝብል ንዊሕ ዓመት እየ ሰሪሐ ኣነ ዋሕዚ ዘለዎም ጽቡቓት ቃላት ዝጽሕፍ ዝነበረ ተሳታፋይና ካብ ዞባ ማእኸል ካብ ከባቢ ኣኽሱም ናቱ ባንቀውታ ኢና ንጽበዮ ነርና ይገርመኩም ብዙሕ ሰብ ብተሳትፎ ይጽሕፍ ገሊኦም ድማ ስሞም ጥራሕ ጸዊዕና ንሓልፎም ናብ ኣየር ክበቕዑ ዘይኽእሉ እንተኾይኖም ይቐኒልና እከለ ጽሒፍ ካልና ንብሎም ናይ ዑመር ሓንቲ ቃል ኳስ ኣውፂናሉ ይንፈልጥን ሽዑት ሒዙ ጋዜጠኛ ዝኾነ እዩ ዑመር ሞራል ሃውሌ በአካል ምስ ረኸብክዎ ድማ ብሓቂ ሙሉእ ጋዜጠኛ ጸሓፊ ጥራሕ እንተይኮነስ ጊዜኡ በአግባቡ ዝጥቀም ጽቡቕ ስነ ምግባር ዘለዎ ሓላይ ለዋህ ጋዜጠኛ እዩ ዑመር ሙስጠፋ ሕዚ ናይ ቀረባ ሓላፊቱ እያ ኣነ ሶሉስ ይገርመኩም
نبعلتي اندو اب هوسبيتال عيدر نجوه دياليسيس تقبريا بب سومونو مساعد أنيحو دحر ساعات سروحو زي بكر مدام تهلياتو بصفة تسرح زقدس خبيد شيخني كلاليت خبيد حمامي خيرنا رئينا يعني اسي ازحفتنا عدمنت عنا نكهبا امني الله نسوقن ازي تزاويرو يصحف صحيفو زي دخمو يقدس نقالاتوني يقدس نموزيقاوني يقدس فولي طباب فولي كእለት ዘለዎ እዩ عمر حزون نمبل سالساي غزي صحيفولو عمر نقصالون بزوح مصحفت خمس صحف بعلت ملؤ تسفاي كم بعلت موياخه نز مصحف كميري خيو انتيلكمني بانا طباب زحزله صحابي زبحال مدب እንብሎ خمس ናይ عمر زبله خمس مصحف زي مالتي نوازي قوم ነገር ዘጨብጥ ዘይስልቹ ዘምህር ዝሃንጽ ህፃናት ኣብ ገዛና ንሃንጾም ንኽርየሎም ብመጽሐፍ ድማ ከንብቡ ዘተባብዕ ሕሜት ዝነቅፍ ኣውዚ ብዙሕ ነገር ኣሎ ካብዚአን ሓንቲ ከንብብ ሓጻር እንተፈቂድኩምለይ ኣቦይ ጥዑማይ ይብልሞ أبوي طعماي طعم زلسانهم سقيلهم زي حلفو زرعي ريوم نقافاي قطمي مالتيو نقافاين هاناتاين حميت زنقفو يوم أبوي طعماي نمابزت توابع يوم أبوي طعماي قولعو سنة مقبار زهانسو يوم أبوي طعماي سلازي نزي بعال بليح أمرو غازيتنيا عمر نتوابعيو لو بقى كقرب أنا كل التناجرينا حدا بحلنا قانقانا مننتنا بقانقا كسند بصحف كسند بصحات صحفت تترئيسهم وزحل فلو يوم سأن عقمي عبكلي كبير سجم خوين يزيد ما تحفوه حدد ما هيوتينا ندحن زلنا هيوتينا ندحن زلنا مورالينا نتسجن زلنا سلزي أمل عالم كوينكم نزي مدبزي اتكتاتلو أحاتن أحواتن عبوتاتن أديتاتن بشم إذا حفتنا كن اللهوكم نفوتو كم غازيت إنياتات مهاب زنبر أيو ناي ولدنا أيو متحقق قاس حانت مزحاف زيا انت عديقنا أيو نحاونا حاجة زيا نعنا دما سنك إيا فلتأتيا سلازي أبيات تمرتات كعدك أي خيلها ببزلنا يو أمباسادر زين مصحفتي حنت جزي يصحفون كعرف زيبلو قال أي سال سيتحتمو هيوت حفتنا دم سر حفتنا كخون بزكات أمزي لو بايقرب عمر أيوها حزب اللو قنخا مسارحتخا علو أب قنخا أما العالمون تجمارو تاسلو كحجزو خا جميرو ملو جن أيو أي تسمعن حزب دما أنت سمعوا أنت برابير كايو حق زي حزبنا سلزي داونا نزرقح ملختيو أجوها عمر كحل فيه زبل يكاليو ناول كان دي خاص سرح زلخا عرفت كواس كوهاب نويح كحتت أي فقدن تحن ناسرح خوت كالي كميلي يبدل إيه زبل أيوها يكاليو زبل كتحلفو إخات أجمع كحلفيو حزي أسنانك عفك أتسوي لنا الوا صباح كسحقين صباح بعرّأي إخا بعلت جزا خدمة فقادك سابير كوينو مساحتها دخيلة تخدلو نفتقارينا نلمن سناي معلتي يخون يغني لي نزعد الزيس للسوابكو بتعمي إذا مسكن لم أظن هالخي كتنحلنا يا أخي نافزي ناب مدرخ زوعم أكلات دما نايلو معنتي برنامجنا بحبشتي مقراس تنحلنا دما ناب كالوت برنامجاتنا كنساقرينا سلازي نافزي ناب مدرخ زوعم أكلات دما
لك كم لملم هاي المكال أب تكال دمسيانة تجري ننوح عمتات كاب السرحة بتعمي نخبرن جازيتانيات زفان كاساي حنتيا كاب زيب توسخي كاب زوا مقلس اسلمنا قداي حج نرو كمون جازيتانيا عمر مصطفى نسلسيوم نام مدرخ بتاقعد سني اللي نسلسيوم تسوعهم أكلات بتاقعد نام مدرخ سني اللي خزي بعلي أبوي طعماي متحف مرقا بتاقعد تحوشتي 4 يوم أكلات كورسلنا يومو أسي جازيتانيا عمر مصطفى ز تتحف متحف ناي حوشتي قرصان دا تخايدي زركب بتاقعد ستي أربعة يوم أكلات تحوشتي كورس ويمو تاقعيت قني نسيو بتعمينا نمسجن زفان أم مدرخت تنحلنا مو لملم هاي المكال كمون حج نرو كمون دراسي غازيتانيا عمر مصطفى نابوتهم بتاقعيت سني الله أنا كوا بزوح يتدالوخي جن بزعبة عمر كي تناقر قوات جن سلالي خليمو كما قات أمي مس عمر يونيفرسيتي بحد إنا غازيتانيا تمهيرنا ولا كلاسنا ببوين تقنا تمويا غازيتانيا دارجا بحد إنا تمهيرنا مالتي أب يونيفرسيتي كجنية اللخو عمرس بتعم دنجيز أزوي عمر مصطفى مستوهله سلامتاي بللقهم قط متاتي الفولت أنيرة بأكل كابل جنوه هو مفتي يونيفرسيتي حدا أو تاني برهاننا عمر نيرم يقرارو ونسال زنورو حدا ون ممهرتنا نير جمال زبال سوي نجرني عمر مصطفى فتني إلمو أشعيت ون دحرنا بدمس أنا مساعته عمر بقربة مساء يسرحو بحد سرحنا إنا كن سرحت لنا حق لمن نجار مالتيو حد جزء لتسرح سلت أنت ويلو تحد حلافي تحد تحلف كونترلو بحد تسرحها كم قال لي لخا كتوز كتبتي لخا عمر زيادة لي تلخيو قربيو بقى الجودة كان نجرت هالياس بفلاينا معزاب بهريو من قد لا خدس حز عمر حديو بقى سئلو وين خرعتنيا وين سئلو تأسمي مسلو وش تأتي 5 عمر تواقعت لها جن بتعمي قرب أخوين لو قعك سبيو من قدي زرعي كلها تمبوت عما يخمز له أخوينو تعزيوس ممهر اللي خونه أيو لمس ألخا عمر زيادة لي تلخيو نجيزي أي من الألخا عمر في الدلوس أسمني أمو مدبرك تمرح تلخيو صبوق بقى يصيحك مز وين سجدان تالي وين الخونه نجر تالي وون مالتي سلزي كاو عمر حدث نسرح ديسبلين المهار تقنعنا نمهار بصراح مالتيو خالي الفولت أنا قرسل لي بالله سلزي عمر بفلاي بعلت بيتو حميمة سمعت لهم بتعمي يتسمعني بتعمون يحزنك أي تحملني بهالي خمت حونا لولو قند ما أجزابير كلنا يوعرسو إمو تعيل بهالكاون كلالي حكوان تفاس يوتص كابسون أجزابير بلولا يو كلنا قرمو أو قن عمر خوينا كنحجز قدنيو أنا بتعقمي حموش مزحف كعدقية تن حموش مزحف كالوت من عسي تمهارون لو هزاونتي نساتهم نابز مهارلو عمر ونابز دولي بيت مرتي كوفياني خليو انت اللي عليه تحنت مزحف كجزئيه مالتيو تنحموش تجن لبيت مرتي بعلو عمر كبل ايو مالتيو مسوته تحيزو 5 مزحفون بعليك شتيه 5 مزحف زيري يخون لقلق وسب شتيه مسو قلنا قلني عدلا يبلو خونا نجارات دما انتس لابز ملكوتهم بيت مرتي يخون لابس تلاقوون كل أخيه سخاتمون أبزي خوينهم قدني خويني حزق جزاء أبزي خدنا يخوين ناجن
ክንሕግዞ ግድን ስለ ዝኾነ ንዑመር ኣብ ጎንኻ ኣለና ክንብሎ ይግብአና ንስተውሃበኒ ዕድል ካብ ልብኤ ለመስግን ማሜ እውን ይቀኒልና ብጣዕሚ ነኽብራ ንፈትዋ ሓፍትና ጋዜጠኛ ዝፋን ካሕሳይ ብጣዕሚና ነመስግን ባዕላ ገዚኣ ንኻልኦት ኮላይ ንክገዝኡ ብዙሓት መጽሓፍቲ ሒዛ ከም ትወፅእ ካልኦት ኣካላት ንክገዝኡ እውን ኣብ ዑመር ጎኑ ኮይና ከም ትሰርሕ ዝፋን ገሊጻ ኣላ እሞ ከምዚ ዓይነት ሓሳብ ዘለኩም ሰባት ተሃልይኹም ወላ ብጽሑፍ ናብ መድረኽ ለኣኹልና ብወረቐት እሞ ኣንሕና ኣብዚ ኮይና እቲ ዘሎ ሓበሬታ ናባኹም ክነቕርቦ ኢና እሞ ሓንቲ ግዜ ንዝፋን ካሕሳይ ጠቕዒት እስቲ ብጣዕሚ ኢና ነመስግን ዓንቶ ኑራት ሾው እንታይ ዋግዕ ነይሩ መቸስ ከም ተጋሩ ብዙሕ ፀገም እንዲያጋጢምና ዑመር በዓልቲ ቤቱ ሓሚማ እቲ ናይ ስነ ጽሑፍ መጽሓፉ ንምጽሓፍ ሕሰቦ እሞ ብጣዕሚ ክንደይና ከቢድ ምዃኑ በዓልቲ ቤትኻ ብዝሓደ ወገን ብኩላሊት እንዳተሳቀየት ብሓደ ወገን ድማ መጽሓፍ ክትጽሕፍ ዘሎ ጥንካረ ዘሎ ሓቦ ናጋ ክወግሕ ብዝብል እቲ መጽሓፍ ብምውድኡ ዑመር ንኹለና ኣብነት እሞ እስቲ ንዑመርን ንቤተሰቡን ድምቕ ዝበለ ጠቕዒት ግበሩለይ ከምቲ ቅድም ኢለ ዝገለጽክዎ ኣብዚ ናይ ልሙዓንቲ መድረኽ ዝተሳተፍኩም ኣካላት ዝለዓለ ክብሪ ዝግብአኩም ምክንያቱ ቀዳም ንፈልጦ ኢና ኣብ ማሕበራዊ ጉዳይ ኣብ ገዛና ብዙሓት ነገራት ገዲፍና ኢና መጺና ስራሕና እውን ብትኽክል ብዙሕ ገዲፍና መጺና ኢና እሞ ኣብዚ መድረኽ ዝተሳተፍኩም ኩላትኩም ዝለዓለ ክብሪ ይግብአኩም እዩ ብዑመር እውን ኩሉ ግዜ ክትዝከሩ ኢኹም ምክንያቱ ሓደ ሰብ ኣብ ፀገሙ ኣብ ጎኑ ክትኸውን ከለኻ ክንደይ ናይ መንፈስ ዕግበት ከም ዘለዎ ምርዳእ ከቢድ ኣይክኸውንን ስለዚ ናይ ልሙዓንቲ ፕሮግራም ኣብዚ ዝተሳተፍኩም ኣካላት ዝለዓለ ክብሪ ይግብአኩምሞ እሲ ቅንጭብ ዝበሉ ካብቲ ናይ ኣቦ ጥዑማይ መጽሓፍ ሰገናት ኣለዋ ህፃናት ናብዚ ናብ መድረኽ ክዕድመን እየ ህፃን ሪሃም ዓብደልሓፊዝ ከምኡውን ኢንቲሳር መሐመድ ኑር ናብ መድረኽ እስቲ ዘን ህፃናት እዚአን ዓድሙለይ እሞ ካብቲ መጽሓፍ ዝተወሰነ ከንብባልና እየን ብጣቕዒት ነተን ሰገናት ናብ መድረኽ ዓድሙለይ ኣቦይ ጥዑማይ ጥዑም ዝልሳኖም ሱቕ ኢሎም ዘይሓልፉ ዝረኣዩ ሪኦም ዝንቀፍ ይነቕፉ ዝድገፍ ደጊፎም ኣቦይ ጥዑማይ እንዳተጓዓዙ ብማእኸል ጎደና ቅድሚት ክግስግሱ ኣብ ማእኸል ጽርግያ ቆልዑ ተኣኪቦም ፀዋታ ኩዕሶ ክጻወቱ ሪኦም ንሶም እንትቕጽሉ እንዳተቐባበሉ ኣቦይ ጥዑማይ ነዚ እንተስተብህሉ ንህፃናት ደቆም ምኽሪ ንክህብዎም ንዑ ምስ በልዎም ኩሎም ከበብዎም ከምዚ ድማ በሉ ብጥዑም ልሳኖም ስምዑኒ ዞም ደቀይ ሰማዒ የሃብኩም ሓደ ነገር ኣሎ ኣነ ዝመኽረኩም እንትትፃወቱ ኣብ ትርፊ ግዜኹም መፃወቲ ቦታ ክትመርፁ ኣለኩም ኣብ ማእኸል ጽርግያ ኩዕሶ ምጽዋት መዓት ጽቡቕ ኮይኑ ዞም ደቀይ ብሱላት ከቢድ ሳዕቤኑ ትራፊክ ሓደጋ ምክልኻል ዋና ምጥንቃቕ በኣጋ ኣይጠቕመኩምን ግደፉ ዞም ደቀይ ኣብ ማእኸል ጽርግያ ምጽዋት ሙግያይ ፍጹም ኣየድልን ደጊም ግደፍዎ ናይ ወላዲ ምኽሪ ብግቡእ ስምዕዎ ጥንቁቕ ምዃን እዩ ኣብ ዝኾነ እዋን በኣጋ ሓሲብካ ውቱር ትኩር ምዃን ኣብ ዝተመደበ ቦታ መጻወቲ ኣብ ዘይሓልፍሉ ሰብ ምስ ተሽከርከርቲ ከይድኩም ተጻወቱ ዞም ደቀይ ብሱላት ክትኮኑ ኣለኩም ኩሉ ሸብ ጥንቁቓት ኢሎም ነቶም ቆልዑ ምኽሪ ምስ ሃብዎም ምኽሪ ናይ ወላዲ ብግቡእ ሰሚዖም ካብቲ ቦታ ድማ ብቕልጡፍ ለቒቖም
شميري هم عبد الحفيظ بهال حز أقولكم بعمر مصطفى تجت أما قتميو ممرات محزة أبويتو عمايتو عمد لسانهم زقيلهم زي حلفو زراير يوم زنكافي نقفو زنكاف دقيفهم مخريز لمدوني أبويتو عماي أبتيز مسؤولو جزاب متباي نمخرم زسامعو قلعو تأكيبهم لمي وانكبابو مسيوم نفتقهم أبويتو عماي كف إلهم أبو برد نوتمت أو انتي تبغنا محبار كم زي إلهم قد صالو أتي معز مهرام كواحد جمارو سنايق من قرم سني لكم سمعني نفعت أزم دكاي كنا على الإناد حلا رأسا قداي لو ما كنا على لو مريت نازل الناس لا عركي ممراس كنا على الإنا أبزخنا جزاء أبكيدك وعزخم بخلا مداي سلاز تغمكم عركي مراتو تا زخون مخايدي بسناي زقاع زما من قدين صبغ زمكر بعد صبغ امل قنعنا زمال او عركنات مغصال نسوي تقامي مسنفوع محازا ان تحبابر كان مسرحيه جزاء متنقق يدلي ام مرات عركنات فصم يدلني ابشللت الناس اندحرها لي محازا زعول ابو قنع من قدين خملاس من كارز زعبي انت خوينو كيلكمكم باقا مرحق يزواتكم ما حزا مرسو يعبيكم ازم دكاي بسناي من قد حسكم زعبي الى مخاروا زي صقام مخري ما حزاك مرسو نقيرم بخبري اوي ابي طعمي طعم زلسانم سوق يلم زي حلفو زراير يوم زنقافي نقفو زلقف دقفهم يغني لي غازيتنيا سلمون عرفه بتقعيت نام مدرخ سوني لي خبرتي هذا لي غازيتنيا عمر مصطفى انقع فصمكا دس زوليو خفتي على دمص ويانا خاب نوي عمتاس زقربه مدى بويت عماي تقطم ماتيو على قاليو انا ارواني رأمن قاليو نتحنتي اروالكم ايه نولدي مرباش زسعو صقامي عبويت عماي طعم زلسانهم سوق إلهم زي حلفو زرعي ريهم زنك في نقفو زدقف دقفهم عبويت عماي أبتي قربيتهم دمس بأسسبات بروحو سميعهم نخات عرقو نابتي بوتام ريحهم منك قلت تساقام انت تقيقوهم حاد والعائيو زربش ولدو مخرم زي سمع بحيلي حنقيدو ولدو خمهار انت زاربوه انت نسقنا تعبي توريروه ملحاسو زلزيلو بدفرات يصرفهم قدف انت ولو يملس أفهم نبؤن نديون زي خبر خوينو بمثل الاخ نلبا محزينو كمزين دابلا وترون تربشهم ولدو حزينهم بتكبار ولادهم عبويت عماي نزي مسرعيو بتي تكباراتو بتعمو قهايو قابتي تكباراتو قعقب حسيوهم كمز خولد ما قلصو حساوهم سمع اسك ودي انت هاي وردكا ولدي كام مخبار فصم زحنقدكا عب خندي تنكيركا تحقس نعوم انت هاي خطقمكا قواهين تخونكا يوم ملحسكا زلزلكا مصراف ولدي كابي امصيخايو ازخفو لمدي نور كويو تايخونكا زودي يخفعلكا الله فصم اي تقاقي نعاها وليدوم حبحيبهم زعويو عقب كويو ازخفو دايو كمزن تقصيلو تاكايداخا علم لم يخون مزاي قعزخا ولدي زي مخبار كبيد سعوينو هيا حسولو حزبوانو نزل اخوخا وترو تماززدم تمرت نافعخا بتكبر خاصم بزح يوم لفيعم خعوين عها عوي نغريو مخبار ولدخا تزلو حماكا طاليلكا وقدو مقلل كوين كامنبار كاب حزل مودو إيلوم نتقلعا مستزاربوه جيغا مفصامو مسردوه نأبويت عماي سميعو نمخرم كحسب جمره ولدو خخورم بدحري إدما حمق أوجدو بسول قلعا هنا زخبر ولدو أو أبويت عماي تعمي لسانهم سوق لهم زي حلفو زرعي ريهم زنكافي نقفو زدقف دقفهم يغني لي تانيا سلمون عرفه أمسكينا حزي بقطتا سنسرعات مرقا مصحف أبوي طعماي بقطتا كنسا قرينامو أدالوتي نايزي بروغرام ناب مدرخ استوسنة سوات يمتمو بقطتا ناي سنسرعات مرقا مصحف كنا كايدينا أبزقن اتمصحف مس مرقنا نعمر كم اون نبعلت بيتو مصحف بمجزاينا
ክንሕግዞም ንኽእል እሞ ቀጥታ ናይ ምረቓ መጽሓፍ ምስ ኣካይድና ጎና ጎኒ መሸጣ መጽሓፍ እውን ክነካይድ ኢና እሞ ብቀደም ሰዓብ ናብዚ ዝጽውዐኩም ኣካላት ድማ ስነ ስርዓት ምረቓ መጽሓፍ ኣቦይ ጥዑማይ ናብዚ መጽኹም ናብ መድረኽ ድማ እቲ ፕሮግራም ክተሳልጡልና ኢኹም ሓላፊ ትምህርታዊ መደባት ድምፂ ወያነ ትግራይ ታደለ ቀለም ወርቅ ነባራት ጋዜጠኛታት ድምፂ ወያነ ትግራይ ለምለም ኃይለ ሚካኤል ከምውን ዙፋን ካሕሳይ ሓጂ ኑሩ ካብ ዞባ መቐለ እስልምና ጉዳያት ጀማል ሓጎስ ከምውን ጋዜጠኛ ደራሲ ዑመር ሙስጠፋ ነዞም ፀዋዕኽዎም ኣካላት ብጣቕዒት ናብ መድረኽ ዓድሙለይ ብጣቕዒት ድምቕ ብዝበለ ጣቕዒት እቲ መጽሓፍ ምረቓ ስነ ስርዓት ክነካይድ ኢና እሞ ብዕሊ ናይ መጽሓፍ ምረቓ ስነ ስርዓት ተጀሚሩ ኣሎ ብጣቕዒት ኢና ክንምርቆ ጣቕዒት ይነስዩ ኣብዚ ኣብ ጎንና ዝተፈላለዩ ኣካላት እዮም ዘለው ዙፋን ካሕሳይ ታደለ ቀለም ወርቅ ጀማል ሓጎስ ሓጂ ኑሩ ከምውን ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ሓሙሽቲኦም ብዕሊ እንዳመረቕዋ እዮም ዝርከቡ ጣቕዒት ጣቕዒት ዕልልታ የለ እንዲ ደቂ ኣንስትዮ ዕልልታ የለይ ብደራሲ ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ዝተጻሕፈት መጽሓፍ ኣቦይ ጥዑማይ ብዕሊ ኣብ ሰዓት እዚ እንዳተመረቐት እያ ትርከብ እሞ ካብዚ ብምቕጻል ድማ ኣጋይሽና ናብ መድረኽ ምስ ወረዱ መጽሓፍ ብምግዛእ ድማ ንዑመር ሙስጠፋ ኣብ ጎኑ ክንኸውን ኢና ናብዚ ንዝመፁ ኣጋይሽና ግን ብጣቕዒት እስቲ ናብ ቦታኦም ሰኒለይ دحن دعيلاتكم فلمان محزانا عمر مصطفى نكوعنا بخمسة عينات معرف أو كعكا نكوع دس بلكا كبل دلي فلما كمتي قدمي لهم كلهم محازسنا مسارحتنا ناقلت و زتنحو نايلهم معنتي مصحف مرقة ناي حونا محزانا عمر مصطفى كل التملكعات خمذلو ناتجلت تانيحيو اتحادم مصحف مرقة يزخون زلو اتخالاي دما لعل خلن كدم خلن هيوت بعت اندو كمت ناتجلت تنحى او تصقم يا زلامو نعان محجاز زوعل سلازخونه كلاتنا سبن سبعونتن أقدمنا نزا حفتنا كن حجزا يقبع زبل حساب كقرمو بدمر لما عند زمر أفضل مصحف راح يكوننا نمرق زلنا محزانا مسارحتنا حاونا عمر مصطفى مصحف راح يكون نزمر أفضل لما عندي هيوت حفتنا هيوت بعلت اندو نمدحاني مو أبستفل عليه كفلات عالم خينكم نزي مرها قبلت كاتر ذلكم نزي حاونا بعلت اندو اب كلاليت حصبت سلازلا زخالنا يو عبيخون نشتي كريستيان كن اسلمنا هايمانوت كيف ليه سبن سعونتن بمقدام نحاونا عمر مصطفى بزخالنا يو كنحجز اقرا مقدي صاوعيت كقرب مو عنتو زفان تقولت نيرا لملمون متماسالي عمر نبركز ولا عمتات اب تكلم طيا تግራይ بركز ولا مدبات الناس ناده صنيحيو كمتي قدمنا ناغلطنا يصنحنا ابوي طعماي كمونغوتهم نمدبا دمصيا تግራይ زبرخو مدباتنا حاده እዩ لملمن زفانن አጋጣሚ ዘገለጾ ቅድሚውን
ፖሊስን ስነ ህዝብን ዝበሃል መደብ ነርና ብዙሓት ታሪካት እና ጎጥጎጠ ብዙሓት ጽሑፋት እና ጸሐፈ ማሕበረሰብ ክመሃር ዝገብሩ ብርክት ዝበሉ ምድለዋት ነይሮም እሞ በቶም ዑመር ሙስጠፋ ዝዳለው ዝነበሩ ትሕሳት ድማ ከንውፅያ ትግራይ ንሕና እውን ኩርዓት ኢና ብዙሕ ሞያ ብዙሕ ጥበብ ብዙሕ ክእለት ዓቕሊ እውን ዝወነነ ስለ ዝኾነ እዚ መጽሓፍ እዚ ክምራቕ ከሎ ንሕና እውን ኣዕሪና ኢና ተሓጒስና ግን ድማ ተሓጓስና ዝያዳ ሙሉእ ክኸውን ንበዓልቲ እንድኡ ዝኸውን መጽሓፍ ብምግዛእ እዚ ልሙዓንቲ ዝምረቕ ዘሎ ምረቓ መጽሓፍ መርሃ ግብሪ እውን ካልኦት ኣካላት ክፈልጥዎ ብምግባር ብምውዛዕ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣብ ዝተፈላለያ ናይ ሚድያ ትካላት እውን ሕብረተሰብ ፈሊጥዎስ ምእንቲ ንመሓዛና ንሓውና ንመሳርሕትና ዑመር ክሕገዝ ብዝኻኣልናዮ ክንሕገዝ ይግባእ ዝብል ሓሳብ ክቐርብ ይደሊ ክብሪ ይሃበለይ ናብ መድረኽ ብምምጣእ ድማ ቃለ ምስጋና ዘቕርበልና ድማ ደራሲ ያንየለይ ብጣዕሚ እየ ዘመስግን ኣብዚ ተረኺብኩም ዘለኹም ክቡር ግዜኹም ሰዊእኹም ኢኹም ኣብዚ ተረኺብኩም ዘለኹም ኣብዚ ምርካብኩም ጥራሕ ዘይኮነ ብገንዘባዊ ሓገዝ እውን መጽሓፍ ብምዕዳግ ትገብርዎ ዘለኹም ብሞራል ብጣዕሚ እየ ዘመስግን ካብ መጀመርያ ጀሚሩ እዚ መጽሓፍ እዚ ናብ እዚ ንክበጽሕ ናይ ብርክት ዝበሉ ወገናት ኣበርክቶ ዝጠልብ እዩ ነይሩ ብርክት ዝበሉ ሰባት እዮም ኣብዚ ዝሓገዙና ብጣዕሚ ብዙሓት እዮም ቅድም ክብል ወንዳ ዘርዘሮም ነይሩ ካብ መጀመርታ ካብ ናይ ኣብ ገዛ ሳራ ጀሚሩ ቲክቶክ ማለት እዩ ኣብ ገዛ ኣውስትራልያ ትነብር ሓፍትና ሳራ ኣብ ገዛ ዝተገበረ ናይ ቲክቶክ ቻሌንጅ መጽሓፍ ኣቦይ ጥዑማይ መሸጣ ተባሂሉ ብርክት ዝበሉ መጽሓፍቲ ልዕሊ 300 መጽሓፍቲ ኣብቲ ናይ ቲክቶክ ቻሌንጅ ንክሽየጥ ተጀሚሩ ብድሕሪኡ ድማ ብርክት ዝበሉ ወገናት እዮም እንደዚ መጽሓፍ እዚ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝርከቡ እንዳተረባረቡ መፅኦም ብዋናነት ድማ ልሙዓንቲ ድማ ኣብዚ ተረኺብኩም ዘለኹም ክቡራት ወገናት ነዚ መጽሓፍ እዚ ኣብ ሸጡ ክበጽሕ ብፍላይ ድማ እዚ መጽሓፍ እዚ ፍልይ ዘብሎ ንዕዳጋ ተባሂሉ ወይ ድማ ንትርፊ ተባሂሉ ዘይኮነ ተዳልዩ ዘሎ ከምቲ እንዳተገለጸ ጸንሐ ናይ መሐከሚ በዓልቲ ገዛይ እዩ ስለዚ በቲ ሓደ ገጽ ወለድና እናሃንጸሉ ደቅና ብፍልጠት ተሃኒጾም ከዓብዩ ኣበርክቶ ንገብረሉ እዩ ህፃናት ብስነ ምግባር ተሃኒጾም ከዓብዩ ማለት እዩ ብንባብ ተኾስኩሶም ከዓብዩ ኣበርክቶ ንገብረሉ እዩ በቲ ሓደ ገጽ ድማ ኣብ ሰናይ ተግባር ብምስታፍ ንሕክምና ንሕግዘሉ እዩ ምክንያቱ ሰብ ዝበሃል ኣብ እዋን ኣብ ብርቱዕ እዋን ዝሕግዘካ እዩ ትክክለኛ ሰብ ዝበሃል ስለዚ ንስኻትኩም እውን ኣብዚ ኣለና ልካይድኩም ትገብርዎ ዘለኹም ከም ቀሊል ዝረአ ኣይኮነን ታራ መጽሓፍ ምዕዳግ ዘይኮነ እዚ ተደራራቢ እዩ እቲ ሰናይ ተግባር ብዙሕ እዩ ብብዙሕ ነገራት ዝሽረፍ እዩ ስለዚ እዚ ዓብይ ነገር እዩ ኣብዚ ኢንቨስት ምግባር ገንዘብካ ኣብዚ ሰናይ ስራሕ ኢንቨስት ምግባር ማለት ዓብይ ናይ ሕልና ዕረፍቲ ዝህብ እዩ እዚ ድማ ዝተመረፁ ሰባት ዝገብርዎ እዩ ሰናይ ስራሕ ምስታፍ ማለት ዝተመረፁ ገንዘብ ጠፋ እዩ ብዝተፈላለዩ መንገድታት ዝጠፍ እዩ ግን ኣብ ሰናይ ስራሕ ከተሕልፎ ከለኻ ሰሪሕካ ዝረኸብካዮ ገንዘብካ ናብ ሰናይ ተግባር ከተውዕሎ ከለኻ ግን ናይ ሕልና ናይ ሰብ ሕልና ዓብይ ናይ ዓበይቲ ሰባት መለክዕ እሞ ስለዚ ኣብዚ ብገንዘብኩም ኣውፂኹም ነዚ መጽሓፍ እዚ ብምዕዳግ ብሞራል ብዝተፈላለዩ መንገድታት ኣበርክቶ ዝገበርኩም ለይ ወገናት ብጣዕሚ ልዕሊ ቃላት እዩ ዘለኒ ምስጋናይ ክቡር ግዜኹም ሰዊእኹም ኣብዚ ተረኺብኩም ዘለኹም ኣብ ዘደራሽ ዘለኹም ከምኡውን ብሚድያ ብዝተፈላለዩ ሓገዛት ዝገበርኩምልና ወገናት ኣለኹም ኣብ ዝተፈላለዩ ብዙሓት እዮም ኣብ ናይ ቲክቶክ ናይ ሚድያ ገዛ ሪድዋን ሓበሻ ዝበሃል እኒአ ብተደጋጋሚ ብበዝሒ ዝሰርሐልና ከምኡውን ንዒማ ትግራዊት ትብል ካብ ስዑድ ዓረብ ትነብር ብተደጋጋሚ ኣብ ናይ ቲክቶክ ገጻ እትሰርሐልና እያ ከምኡውን ሳራ ካብ ኣውስትራልያ መሐመድ ብርሃን ሙትኩ ካብ ካናዳ እውን ብበዝሒ ዝዓደገልና እዩ ከምኡውን ብፍላይ ብተደጋጋሚ ብዙሕ ኣበርክቶ ዝገበረልና ኣብ ስዑድ ዓረብ ዝርከቡ መሐመድ ኑር ሕሴንን ዑመር ኑር ሕሴንን ኣሕዋተይ ብጣዕሚ ልዑል ምስጋና ዝግብኦም እዩ ሚእቲ መጽሓፍ ጥራሕ ዘይኮነ ካልኦት ብርክት ዝበሉ ሓገዛት እዮም ገይሮሙልና ካልኦትኩም እውን ብዙሓት ወገናት ኢኹም ብፍላይ ግን ቤት ምክሪ ጉዳያት እስልምና ትግራይ እውን ኣብዚ ካልኦት ሰባት ንክሕግዙ ኣብ ምልዓዓል ደገፍ ኣብ ምሃብ ብጣዕሚ ዝገበርለይ ሓገዝ ኣዝዩ ልዑል እዩ
ስለዚህ አውዚ ዘበርክቶ ዝገበርኩም ብርክ ዝበርኩም ወገናቲኩም ትካል ድምፂ ወያነ ትግራይ ንዘደራሽ እዚ ብናፃ እዩ ፈቂድልና ዘሎ ካብ ልቢ ምስጋና ዝግበኦ እዩ ምክንያቱ አዳራሽ ዝረሙ ግዜ ከመይ ምዃኑ ይፍለጥ እዩ ስለዚህ እቲ ሰናይ ተግባር ገንዘብ ምውፃእ ጥራሕ ዘይኮነ ብዝተፈላለየ መንገዲ እዩ ስለዚህ አውዚ ስራሕቲ እዚ አበርክቶ ናይ ብዙሓት ሰባት እዩ እዚ መፅሓፍ እዚ ናብ ህዝቢ ክበቅዕ ገይርዎ ዘሎ እምበር ናተይ ፃዕሪ ንእሽተይ እዩ ብጣዕሚ ንእሽተይ ናተይ ፃዕሪ ብዘይካ ናይ ሰባት ሓገዝ እውን ኣብ ሸቶኡ ክበፅሕ ኣይክእልን ነይሩ እና ብርክት ዝበልኩም ወገናቲኩም አውዚ አበርክቶ ገይርኩም ዝተፀርሕኩም ይኹኑ ካልኦት እውን ገሊፀ ዘርዚረ ክውድኦ ኣይክእልን አውዚ ዝሓገዝኩምኒ ወገናትና ክብሪ ሃብኩም ዝክብሪ ሂብኩም ብምምፃኩም ንቐፀልቲ ድማ ዝሓዝክዎም መፅሓፍቲ ኣለዉ ናብ ህዝቢ ክወፅሑ ብፍላይ ህያብ ትብል ኣብ ቀረባ ግዜ ንሳ ተወዲኣ ተዳለወት እኒኣ ካልኦት እውን ኣለዉ ብርክት ዝበሉ ስራሕቲ ስለዚ ሓደ ሰብ ኣብ ቋንቋ ስነ ፅሑፍን ናይ ባዕሉ አበርክቶ ክገብር እንተኮይኑ ደራሲ ከምቲ ኩሉ ግዜ በተደጋጋሚ ዝበሃል ናይ እቲ ኦዲየንስ ወይ ድማ ናይቲ መንበባይ ማሕበረሰብ ምትብባዕ ተዳሃልይዎ እዩ ስለዚ መንበባይ ማሕበረሰብ ተዳሃልይ ድማ ተወለዶ እውን አንባባይ ኮይኑ ተዓብይ እዩ ናይ ፅባሕ ተረካብ ሃገር ዝኸውን ተረካብ ዓዲ ዝኸውን ስለዚ መንበባይ ሕብረተሰብ ክፍጠር ናይ ኩሉ አበርክቶ ሰብ ብፅሒት አበርክቶ ዝሓትት እዩ ኩልኩም ኣብዚ አበርክቶ ትገብሩ ዘለኹም ወገናት ድማ ብጣዕሚ ዘመስግን ክብረት ይሃበለይ እዚ መጽሓፍ እዚ ክምረቕ ኣብዚ ደረጃ ዝክበፅሕ ዝተፈላለዩ ኣካላት ዝተፈላለዩ ሓገዛት ገይሮም እሞ ናይ ምስክር ወረቐት ፕሮግራም ሂብና ኣብ መወዳእታ ናይ ፎቶ ፕሮግራም ስነ ስርዓት ክህልወና እዩ ካብኡ ምድላውና ክንዛዝም ኢና እሞ ምስክር ወረቐት ክውልና ናብዚ ናብ መድረኽ ንዕድሞም ሓጂ ኑሩ ከምኡውን ታደለ ቀለም ወርቅ እዮም ንዞም ክልተ ኣካላት ብጣቕዒት ናብ መድረኽ ሰኒለይ ላዕለዋይ ቤት ምኽሪ ጉዳያት እስልምና ትግራይ ጣቕዒት ላዕለዋይ ቤት ምኽሪ ጉዳያት እስልምና ማእኸል መሐብሐቢ ህፃናት አልነጃሺ ማእኸል መሐብሐቢ ህፃናት አልነጃሺ አክቲቪስት ሳራ አብዱ አክቲቪስት ሳራ አብዱ توكالت هاليو موساد يخليو نورات شو محمد نور حسين عمر نور حسين كاب سعودي محمد نور حسين عمر نور حسين كاب سعودي تكال دمتويان تقراي تاقعيت محمد نور حسين عمر نور حسين كاب سعودي توكالي كمون تكال دمتويان تقراي تاقعيتي نسيقن زمناوي صوف سفيت لندن زمناوي صوف سفيت لندن شيخ محمد نور أول شيخ محمد نور أول جزا تيك توك ريد حبشا جزا تيك توك ريد حبشا اكتيفيست نعيمة تقراويتي اكتيفيست نعيمة تقراويتي غازيتنيا لملم هايل ميكائيل
ጋዜጠኛ ለምለም ኃይለ ሚካኤል ተወካልት ሃልዩ ጋዜጠኛ ወይኒ ባራኺ ጋዜጠኛ ወይኒ ባራኺ ጋዜጠኛ ሰለሞን አረፈ ሕዚ በጋጣሚ ናተይ ሹም ስለዝኾነ ክሽለሜ ማለት እዩ አንኾላይ ጋዜጠኛ መሐመድ ንጉስ ሙስጠፋ ጋዜጠኛ መስዑድ ሁሴን ጋዜጠኛ መስዑድ ሁሴን ጋዜጠኛ ዙፋን ካሳይ ጋዜጠኛ ዙፋን ካሳይ ጋዜጠኛ ህንፃ ገብረ ማርያም ጋዜጠኛ ህንፃ ገብረ ማርያም አብ እስራኤል ዝርከብ ኤርትራዊ ሐውና ዑስማን ኢድሪስ ዑስማን ኢድሪስ አጋይሽና ንሐጂ ኑሩ ከምውን ታደለ ቀለመወርቅ ካብ ልቢ አመስጊና ናብ መድረኽ ብጣቂዒት ናብ ቦቶም ኣብዚ ተዛዚሙ ኣሎ ቅድሚ ግን ሕዝቡን ዝለዓለ ክብሪ ኣለኒ ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ እውን ገሊፅዎ እዩ ኣብዚ ናይ ልሙዓንቲ ፕሮግራም ስለ ዝተሳተፍኩም ካብ ልቢ ብጣዕሚና ነመስግን እሞ ሓደ ግዜ ናይ መወዳእታ ንባዕልኩም ጽቡቅ ጊዜያት ሕሊፍና ኣብ ልቢና ክነመስግን ጽቡቅ ምስዮት ተመንየ አመስጊና ይቀኒልና ሰላም ጣዕና ሕሊ በመጀመሪያ ሽምካ ክትገልጸለይ ጋዜጠኛ ሰሎሞን አረፈ በሃል ጽቡቅ ልሙዓንቲ ኣብ ምረቃ መጽሓፍ ዑመር ሙስጠፋ መጽሓፍ ቦይቶ ማይና ተርኸና ዘለና እሞ በጋጣሚ ስኻኻ መሳርሕቲ ኢኻ እሞ እስተብዚ ጉዳይ ዘለካ ሓሳብ ተመልከት ክትገልጸና ከመይ ረኺብካ ምረቃ هو عمر مسارح تيطرح يخونن عركه እዩ ናይ ሞያ መሓዘ እዩ እዚ ኣፍቲ ምርቃ መጽሓፍ ተረኺብና ኣለና ግን ካብ መጀመርያ ክጅምር ኣነ ብቆልዓ ኮይነውን ኣቦይ ጥዑማይ ናተኸታተልክዎ ዛዕባ ተምሃሮ ኮይና ኣብ ህንፀት ወለዶ ኣብ ህንፀት ስነልቦና ህፃውንቲ ኣብ ህንፀት ኮታሳ ኩሉ መዳይ ዓበይቲ ምኽርታት ኣስተምህሮታት ዝህብ እዩ ኣቦይ ጥዑማይ ብሬድዮ ድምፂ ትግራይ ክሓልፍ ከሎ ብኤፍኤም ሽረን ከባቢ እንተይሳ 1.4 ንሕና ንከታተሎ ነርና ካብኡ ድሕሪኡ ናይ ዑመር ከም ዑመር ካብ 96 97 ከባቢታት ብቆልኦትና ትሕዝናውን ብሬድዮ ዝከታተሎ ነይሩ ብኣካል ሕዚ ዋላ ንፋለጥ ግን ብጥበባቱ ብፅሑፋቱ ቀደም ካብ ቆልኦትና ትሕዝናያ ንፈልጦ እሞ ሕዚ ኣብቲ ምርቃ መፅሓፍ ደስ ኢሉና ክልተ ገጽ እዩ ዝዕውት እዚ መፅሓፍ እዚ እቲ ሓደ ኣብ ዕብየት ባህሊ ቋንቋ ስነልቦናዊ ህንፀት ናይ ህፃናት እውን ዓብይ ኣበርክቶ ይህልዎ ማለት ካልኣይ ድማ ንበዓልቲ ገዝኡ ሶፊያ እውን ዓብይ ማለት ንሕክምናዊ ደገፍ እውን ዝኸውን እዩ ስለዚ ብሓንቲ ወንጭፍ ክልተ ዒፍ ከም ዝበሃል ብዙሕ ረብሓ ዘለዎ እዩ ስለዚ ናይ ጋዜጠኛ ዑመር ሙስጠፋ ብጣዕሚ ንፉዕ ጋዜጠኛ እዩ ጉዱስ ዲስፕሊኑ ዝተሃነፀ ኣብ ጥበብ እውን ዓብይ ኣበርክቶ እናገበረ ዝርከብ ዝቕፅል ዘለውን እዩ ስለዚ ኣነ ደስ ዝብል እዩ እንኳዕ ኣፈፀሞ እየ ክዝደል ጽቡቅ ያው ከም ጋዜጠኛ ብዝበለፀንኩም ትፈልጦ ና ሓንቲ ዓዲ መሰረት ዝበሃል ማሕበረሰብ እዩ ማሕበረሰብ ከም ተለና ከዓ ብስነ ምግባር ተሃነፀ ማሕበረሰብ ሕብረተሰብ ዝፈቱ ዓዲ ዝፈቱ ማሕበረሰብ እዩ እሞ ካብ ዘነበ መድረኽ ኣጋጣሚ ከም ዘረኻየ ዝቐረባ ሰለስተ ርእሲ እኳ ተሪእና ያንስ ክንደይ ዝኣክል ቁም ነገር ሓዝል ከም ዘለዎ እንተዓዚብና ኢናና ኣጠቓላሊ እቲ መፅሓፍ ሕብረተሰብ ምህናእ ዝህልዎ ኣበርክቶ ከመይ ኢኻ ትግምግሞና كم تزركات خالي على مخا بعد جزا حونا جزنا عمر مصطفى ون أبصق ميازلا تتحت تموز اللي جنزون
ከባቢ 4.5 ሚልዮን ቅርሺ يقلل يكوننا بحنت ونشف كل تعرفكم زور كاي خوينو او زل ملخ تقلب بك خسالف عدلكم قرم حزي مصحف خمتي ناتقلت صنحفتي سنه سرعات مرأة عبيت سنه لبنا حصانات لقلا وركتو زلو وي سلازي እዚ መጽሓፍ እዚ ኣብ ነፍሶ ከፍ ገዛ ከኣትለዎ ማለት እዩ ኣብ ነፍሶ ከፍ ገዛ ከኣትኸሎ ኣብ ኣብያተ ትምህርቲ እውን ከኣትለዎ ኣብያተ ትምህርቲ እውን ከዕድግዎ ይግባእ ወለዲ እውን ክዕድግዎ ይግባእ ተምሃሮ እውን ክዕድግዎ ይግባእ ስለዚ ኩሉ ሰብ ኣበርክቶ ክገብር ኣለዎ ማለት እዩ ኩሉ ሰብ እዚ መጽሓፍ ኣብ ምዕዳግ ክትሓበር ኣለዎ ክብል ዝደሊ ምክንያቱ ከምቲ ዝገለጽክዎ እዩ ሓደ ንሓገዝ እዩ ዝውዕል ዘሎ ነታ ሓፍትና እውን ንኽትድሕን ሓፍትና እውን ናብ ንቡር ጥዕና ክትምለስ ዝሕግዝ ስለዝኾነ ስለዚ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ትግራዋይ ይኹን ኣብ ደገ ዘሎ ግድን ትግራዋይ ይኹን ዝኾነ ይኹን ኤርትራውያን እውን እንትሕግዙ ተዓዚብና ኣለና ካልኦት ኢትዮጵያውያን እውን ብምሉእ ዜጋ ሰብኣውነት ዘለዎ ወይ ድማ ሰብኣውነት ዝስምዖ ሰብ ብምሉእ ክገዝእ ከም ዘለዎ ክዕድግ ከም ዘለዎ ክልተ ገጽ ከምቲ ንገልጾ ዘለና ናይ ዕብየት ህፃናት እውን ጽቡቕ ብዙሓት ምክርታት ዘለዎ እቲ መጽሓፍ ኣብ ውሽጡ ኣጋጣሚ ኮይኑ እቲ መጽሓፍ ኣብ ኮምፒተር ጽሑፍ እውን ባዕለየ ጽሒፈ ስለዚ ብርክት ዝበሉ ብጣዕሚ ዓበይቲ ቁም ነገራት ዘለዎ ንሳቶም ናብ ረብሓ ክውዕሉ ናብ ህፃናት ከኣቱ ማለት ህፃናት እውን ክጥቀሙሎም ድሕር ኮይኖም ኩሉ ሰብ ክገዝእ ኣለዎ ንዑመር ክንሕግዞ ኣለና ሓደ በዓል ትገዝኡ ኣብ ምሕካም ካልእ ድማ ንዕብየት ቋንቋ ትግርኛ እውን ኣበርክትና ንፍጽም ዘለና ስለዚ ዜግነታዊ ግዴታና ወይ ድማ ናይ ትግራዋይ ሓላፍነትና ክንፍጽም ለና ይኽእል يغنينا خبرت هبل يغنينا السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته مجمرة شمكا قلت لنا أنت ملكتي مراتي بحال مرات شو ما شاء الله ياو أمرقة مصحف بويت عماي نايحونا غازيتنا عمر مصطفى أنا تاريخنا زلنا زي مصحف زي كمرقوا نفس مدرخنا تجلسوا من نورا خافتم بزح استواط أصغر حيت خنا التقلال أدلى إن تتمصحف المحاورة سبنا بفلاي كأمستنا بعلت بيتو نايحونا غازيتنا عمر مصطفى حمام تتحجز للنجارات التقليل بالكا ملقت تحلف عدل كوكا እሺ ያው በዚህ እኮ ኣብቲ መድረኽ ምስኻስ ዝነበርካ ተገሊጹ እዩ እዚ መጽሓፍ እዚ መጽሓፍ ጥራሕውን ዘይኮነ ኣካል ሓገዝና ክብርቲ በዓልቲ ቤትን ጋዜጠኛ ዓመር ሙስጠፋ ኣካል እዩ ሕትመት እዚ ማለት እዩ ስለዚ በቲ ሓደ ወገን ወለዶ ንሃንጽ ኣለና ማዕዳን ህፃናት ተስፋ ንህፃናት ዝሃንጽ መጽሓፍ እዩ በቲ ካልእ ወገን ድማኒ እቶት መተኣኻኸውን እሞ ካብ መጀመርያ ሒዞም ክሳብ ሕጂ ብዙሓት ሰባት እንዳሓገዙና ጸኒሖም እዮም ብዙሓት ሰባት እውን ሓገዝ ገይሮም ኣለዉ እዮም እዚ እውን ኣካልናቱ ኢልና ስለዚ ኣብዚ ድማ ሕብረተሰብና ብምሉኡ ኢደይ ኢድካ ኢሉ ክሳተፍ ክጽውዕ ዝደሊ ጽቡቕ ነራት ያው ከም ዝፍለጥ ኣብ ቲክቶክ ተነጠፈ ኢኻ ብዙሓት ተኸተልቲ እውን ኣለውኻ እሞ ኣብ ዝሓለፈ እውን ሓገዛትና ገብረ ነይሩ ሕጂ እውን እቶም ተኸተልትኻ እቶም ሶሻል ሚድያ ዝነጥፉ ኣሕዋትና እዚ መጽሓፍ እዚ የጣናኺሮም ንኽገዝኡ መልእኽቲ ክትሕልፍ መወዳእታ እወ ያው እታ መጽሓፍ ያው ብዕሊ ሎማዓንቲ ተመሪቓ ኣላ ኣብ ዝሓለፈ እውን እታ ቲክቶክ ቻሌንጅ ጀሚርና ኣላ ነርና ብርክት ዝበሉ ኣሕዋትና ሓጊዞምና እዮም ከምቲ ቅድም ኢልካ ሰማዕካ እውን ሽም ዝርዝሮም እውን ተነጊሩ ዘይተነገሮም ኩሉ ይኽእሉ እዮም ብቻ ግን እዚ መጽሓፍ ሕጂ ተመሪቑ ማለት ተወዲኡ ማለት ኣይኮነን ክሽየጥ እዩ ናብ መሸጣ ክንመጽእ ኢና ስለዚ ናብ መሸጣ ክንመጽእ ከለና ድማኒ ብፌስቡክ ድዩ ብዋትስኣፕ ድዩ ወላ ብቲክቶክ ኣብዚ ኩሉ ነገር ኣብ ንገብሮ ጎስባስ ኩሉ ሕብረተሰብ ወላ ሓንቲ መጽሓፍ እኽልቲ እያ ሓደ ሰብ ሓንቲ መጽሓፍ ተገዝኡ ወላ ብዙሓት 50,000 ሰባት ተገዝኦምስ ቀሊል ኣይኮነን ማለት እዩ ነቲ ዘሎ ሕክምና ብዝተኸኣለ መጠን ክሽፍን ይኽእል እሞ ኩሉ ክሳተፍ ክጽውዕ ዝደሊ በዚ ኣጋጣሚ እዚ ክብረት ይሃበልና السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته استشم كانت ملكة تقلص لنا غازيتنيا مسعود حسين يبهل ما شاء الله ياو حاو مسعود لما انت مصحف من رقا ابو يطعماي بغازيتنيا عمر مصطفى تصحفينا تاريخنا زلنا التقلال تحستت مصحف تخونتات من رقا كم يرخي كان انت ملكة تحلف ملقت عليكم زمر رقا بتاع صبغ እዩ ማለት مسعود عمر ካብ ሂዜ ይኮንና ንፋለጥ 14 ዓመት بحارنا سرحنا بحنت معنت ونينا ناب دمص ويانا اتينا او حنت معنتي بحاله تفتينا انا اتينا قد محزون حالات مصحفتي قطمتات امريقو او نيري خاب مانم نلعلي مساي قربه عركنته ون سلازلو قدمي ون اوين صحفهم زناره اب راديو زلوهم زناره قطمتات غنا تخطاتاله خوينه يفولطم سلازنوركو بناي عمر يترفري اي تزيري اون بوقعته يتامامني طعمي صبغ نيرو تمرقاون كنتو زراهمو صبغ مرقا نيرو حبرتسون تمصحف فتيو دارغا زي غزا يلن كتل تخليها
صبق مسعود يا كم زرع خيو زنا لما عند مرقة خلت تعبي علامات زنور إيو تحدا تمسحف من مرقة قام قاز جبر أصوات أخون دلو خينو بفلاي ما مسنا بعلت بيت جازتنا حونا عمر مصطفى ناي تعنا مس أنت تحزون نعاء نمن دقاف سوزخنا مزيد تحيزكا زميدي عزيز كاتات الحواتنا تمسحف من هذا زميل وقت خاتلو صبق زي مسحف زي معدك بزح ربحات اللوه حدا نحفتنا سيد عمر كاب زلوا حمام هيوت حفتنا صوفيا مدحان مالتيو قصر حدا كالاي ولدم هناص مالتيو زي مصحف زي غزي خان ولار كحتوت لها بيتسب كتونت لها نقولعو ازي كمبو تلو مخري ايو تمخري خا بغطمي بززنان ملكو بمزناقع ملكو غيرم سلا زنبو زلو بقليلو نخمهارو بقليل نخحزوون سلتقم هاناصيو نولدو زهانص مصحف سلازخونه سالساي كا نعمر حاونا مالت غطيمو زلو تدرع نحنا نحجز لنا مالتي إذا إتكلمنا ندحرزي جزينا سلزي حدا ولدنا نبل لنا هيوتنا دحنا لنا حاوناون نحجز لنا كلا يفلتتون نشمت لنا نولدون هن سلزلنا زي مصحف زي خطامنا أيو كنجزء لنا نخالطون بستفعل عليه ملكوعو كنا محل الفوق كلا لنا كلنا ونكنا فالت لنا زي مصحف زي صبغ مصحفيو متبعوني نتو ناي سنه صحف سبون متبع سلازخونه خمزي تغيرنا انا ቋንቋ ትግርኛውን ከዓብዝ ኸልሞ ኣብዚ ተኸታተልቲ እዚ ሚድያ ምድረ ሓቂ ማለት እዩ ከምኡውን ኑራት ሾው እዚ መጽሓፍ እዚ ጠቃሚ እዩ ብተሓደ ትድግፈለኹም ብተሓደ ኸ ንባዕልኹም ትጥቀመለኹም ሞ ግዝእዎ ክብል ፈቱ መጽሓፍ ከና ሓሳብና ምክል ይቀንልና ኣነ እውን ይቀንለይ السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. مجمرة شو كانت تبغى تقول لنا؟ ما شاء الله يا أنوار على شنو يبهل؟ ما شاء الله أنوار يا ولما أنتي أمر رقم مصحف أبوي طعماي بحاونا جازتنا عمر مصطفى تدرست هنا تاريخنا لنا كمي رخيك أيو خناتها من رقم مصحف. يا ما شاء الله يا تعمد تسلك عمر كم صار للعصرت عمتني أنا بحدينا إن شاء الله. بس بجازتني يسخونوا إن شاء الله أنا بشفر ناس مالتي بزح عمتنا نيرنا. يا وكابزن مصحفتي قد محزرة خلت مصحفتي مرة ولا ما عندي سرسيت ما شاء الله بتعمل دسلبل خمزي أنا يتصبح وين يري إن شاء الله تحفتنا حين مال الله ربي عافية أخوات مصحفت عم بدم إن شاء الله إن شاء الله هو إن شاء الله نسرح لنا. أوه خمس زركايوت نايل ما عند مرقات حدا كلت على ما يني له حدا على مود مصحف من مرقات فلاتكم دول خينو كلايت وانا نحفتنا صوفيا بعلت جزء زلنا عافية خناتات محكم سوزخنا مزيت تحيزو نزم ميديا زكاتات ولا زلوا سوات المصحف زي أمشات الجامع من خبر كنت ما رخت تحلف إن شاء الله هي زحفتنا رب عافية أخوات بزي مصحفت بمشات مالتي كلنا إن شاء الله كنا يسرح كنا نقص أصل لنا كذا على شكرا السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته عمر. وعليكم السلام ورحمة الله وبركاته. بمجمرة أنقع وحق وسن كان أنا من رقاب كخلنا كيد اللي. يعني اللي أنقع حوير وحق وسنا. ما بالك إني مصحف كايد خذ اللي لما أنت عمر. زي مبل سلسيتي مصحفية قدم قبل كنت شهر 4 من كم بزر رأسي مدبر قطعتات زحزت تحت منيره. بدهري أون أكلت شان 10 سنين أون زخوان تلقاكي تبن نساون قد متات زكاتة تتيا زاني حزقع فدي بزوله أبوي طعمي بمركع وقع وقت مقينو يوم من نبان عينت قرار باز الله قينو نهس أنات تقرت زجرت يا سكاح زي أسهل سيتي أدخل ذا مالتي توصل حنت نهتن قد مزيات بلا مسحف تخمي أخذ تقول صو مالتنا هز بس عندي أنت حتى من دين كنيران هو حس كم زفلت سنة صحف تقرينيا حزي جانا أب معباء زركبتناي محبر سونا ناي من معباء محبر سونا مفتار جانا ينزل لنا سلزي فتناي مجمرتا مصحف كنت تزقبا تشي تخب بهذا يكالن بستقال متنا حزبين وصح فتينا أنا جن حزي دحاشة قد القناتات اللو كاب جزء نبجزء لو تتات اللو سلزي كلت مصحفتي برجس ولا كنت تزقب بفتنة نافذة يبصحة جن قصب قصد الشيطان نافذ تزرقعنيا مالتيو حزقن دحنا لو تتات اللي يمثل تحبرت السبنا مصحفتنا معداق باستفلاليو موعوع في الليل محورات ميديا تطعم كاز قبرنا مفلات اسرحتي
أفتي ناي عبيت نصح ناي وعلى استواصو الله ويلي إذا حسب سلزي كم من دابلق عن قص على قعدت حبرة السبنات ناي منها بهلو قص ناي عبي خي تسفى الله ويلي حسب ما شاء الله يو عمر لما أنتي زمرقة خلت عبيت علامات زلونا تحدث مصحف مرق تفت ناي قانق عبيت تقول استواصو خم زلو خينو كلايكا بتفعلالي ناي سوشيال ميديا قداتنا تجلس أنيرينا بس ناي بعلت جزخا ناي عافية خنوتا تتحزون نوعن مدقاف تحسوينا تناي تعلت جزخا ناي عافية خنوتا خميز النهي خنديز أكل وصاز حتى زلو كسك حد زني خدتها كتايز مسل أنت ملكت تخدم سنة وقتي ناي تجمع تعنا كلاليتي تناي بعلت جزاي زجات أمي كم فلت بزل أو زلهم جزيت إني حكمنا نوعلو نزخنا يكون تجمع عنا نوعلنا حكمنا بتعمي برتعيو تي مستنابرة مالتي برتعي زلتي واقع خفليز دحتت مالتي تي ناي بعلت جزاي زجات أمر ما ناي كلاليت سلزوهنا نقلت كلا كلاليت نمجبر نما أبز حزق زي أو وصاي عد هاي كان نقلت كلا نمجبر على 4 مليون يزود توهيل زجمت مالتي سلزي زيد ما يو إني بعل دموز جازيت إني يتربح على ترى سرحتني كالي سبون كبديو بحد سبز كالي كونن سلزو قناة حبرة السبنا يو لا تربع حق ذاتون لا جبر لنا إذا كبر لي بيستجبرنا محاورة وميديا مالتي كأوجن حبرة السبن دان بابه مصحف عند عدقة حجز كجبر بزبرية إذا مصحف حزي ملؤة تويئة نحكم النايدنا إنا الداري نازلنا مالتي سلزي حدثي ناس نصح سرحتي قدنا نفذ صح له بزي حلي مالتي كلا يخع سرحخا نفذ ندب صحخا تسوون بتحرقز نحجز بتحرقز لما بعبيت نصحفون أو ركضوا زجوروا العدل متكوينا إلنا دارينا زاكيدون وجناتنا وش تعدوا وتنزركوا تمسحف عدي قوم نب أبيات تمرتي نخبات صح لهم أما جبارون تصادفات نلاقوري يوم زلوا زي بتعمل التوابع سنة تجباريو قالت أمون كم جعينة سنة تجبر كقصة لي بس أجت أمي صوعي تكارو زدني ما شاء الله قصالي إذا حس كلام صراحتي تحلي يوم قلت لنا قصالي مكم زخانة صحافي مصحف نحر جميرو مصحف لك خمول فيه بقى يوحزي حساباتي يوحز حسابات دماء جدين ولا جنزبي يتركولو أو اشتخذ الحساب نافذ كتوصحو لعد الليتي إذا حدرك خم حدا صحافي مالتي سلزي أنا ون بزحت سرحتي مزلون قصالي حزي حنتيت هي بتبل تدالي مولو استودت إني ساق أربع جزء نافذ بي بس كتسرق حياة كاو قصلت دما بزحت له بفلاي أو زي أو تجراي نسبة تجراي يستقمو أو تاريكو حدنت حزبنا أم تنقر حزبنا بفقر بحدنتنا حويت نخجسجس نايب علي بمدايس نصحف دما نايب علي وركتو نمجبر أو زي بزحت سرحتي نمسرح علامة لني تناي حبرة السبنا فلايتي إني صحافة يزجبر متبع قصلنت كهلو بزي أجات أمي بزحت درستات نافذين هو صحو تيم تبعون تيان بابا محبر سالم صحفتنا معداكنا متبعون وزت أنا خير تقصيله قالت بزحت عماماتون اللون يوم بزي أجات أمي قال كأتو يفوت مالتي ما شاء الله ياو كاوزنا لما أنتي نايم الرقا قداي كوتس أكمو ياو مدر حق الميديا أو كوين أنا زارو زلنا ياو كرم حجي مستمر كت نفعلت الكعدل اللي رحنا نيرنا بزقات أو زين تتقبنا كافتم مدر حقي أغالات كوينو مصرتون حجونا أفتصر حزركم زلوا أغالات نحدي أخنا أتقاقم ميديا أمانا خمي أخات جمجمو خمي أخات قلت أنا مزيت تحيزو اختحلفوت دل من اختحلي خام مود أتعدل كذا هو طعم ميديا جانا تي حبرت سبنا طعم ميديا هندسقبع عوي هنبلي نقلن جانا بجمار إذا الله ميديا مالت كل ميديا ربحة من تنتنازل ليه كونن كل زرد أيو بميديا بالكأخا حبرت السب لمعات كتب مع بالتقال نحبر الرداد أقمص ون ميديا أيو أتي والثاني أدنى لوطي أتحسس فلوطي كمس توينون ميديا بالكأخا نحبرت السب كا حسب ترد بحسب ردي خا أتي توم أفعالات ون بحد الناس زموتو جوجيز نور آيات هتون ناب مسمر زموتسلو بميديا بالكأيو جن نميديا طعمة جانا إنا برجس أيو مستي تبصحنا نحبرت السبنا جانا في الله حزقن محاورة ميديا ون بالطعمي بزحت محاورة ميديا تاتي متأثر زلوا أما رأستي وزح له
أوزي تأيي طاقة ما يتوسن خون مالتيو كمين تقمل ليو بتقام مداين تتقمنا الميديا بتعمي زتقم سلزي أبانا ون مدر حق ميديا ياو حداشي أقرب جزئيات جميرة زلا مدر حق ميديا دما بزحت علامات حيزة جميرة زلا هي لا جميرة زلا نقص أدقن إذا ميديا زي في اللين تتدقفا حبرت سمنا تيلو نحر استواصل أو كنت تغير له نقص علي بزح سرحتي تعمم تقل يا بزحت بسمية تجميرة لا بزحت سرحتي في الليل أفتي أمة زلوا كفتت ناي ميديا طامة بزولسة في الليل نيردا هذا جازيت إنياسي سئلوا ميديا سئل فنو بزخني خن زتك أمله تايدا زتت أمم الرأي تتمكنا حنت توزخون حسابات طرح في الليل نحبرتها سب تقامت زخون مميخا أم قرابن جوجيا زخون الرأي تستخاخل أم مجبارن بزي بيفكاي سرح زخون المو أو زيد ما كل سبب دقيفوا في الليل ميديا مالت أي حدا بتخطط عليه ترخيو يون سبسكرايبر ترخيو نوعلو سي ترجف كأو يزي جمر ماتيو سبسكرايبر تخطط عليه ترخيو ناكلي ناكل بصح كلايها بنزوا حاجة تتغير وون تميديا تتناهير خوات سيو زي مالت دما نتحدن كيبله حقوفين تهوني ميديا مالت نخلو معرض زجر الميديا أنت أقوين إيو كله هتقبل الزخالمو سلزي أو زي دما كل وجن دقاف جورلو مدر حق ميدياون نابتن لك حمتن كانت عبيت ميدياتات نام مينستريم ميديا تعويل له مدرخنا مفتر كله ناتيلو كدقفاي قبا حتى دقاقي فدما يبصحيو زي يبصحي لن كلهم يوم جنبنا مزرعة الدرجة وتحمو زا ميديا زي أول تتأنا خيرها كتقصد كل بركتها جبر بزي أقاتامي عدمي كأربي فاتو يغني لنا حأمر أبقى طالب بخالي صراحتكم وإن شاء الله هنا يبعث بيت كان يتعنا تقومون تفتحوا بخالي بروجرامكم نرخب تسفنا جوركم نزاحب كان ناريتو أزي مسجن يغني الله والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. كوراتن تخطاتلتي مدر حق ميديا لما أنتي كم زنا تخطاتلكم مصنحكم من رقم مصحف أبوي طعماي بجازيتنا عمر مصطفى تدرست مصحف ترخيمنا تزني ورا بروجرام نزي تخطاتلكم يمثل نيرو كافت مصحف كم سمعنا يوم يا ولا سران شو عتنا كاوي أرستات كم زلوا أفت مدرخ تقليت أيو جن كافزياتن تن كم آمن الزقارة سلست أرستات راح كواترينا كندي زأكل قوم نجار كم زلوا كندي زأكل ملأخت خمس حلف يا نمجمعت أي تفقننا إن شاء الله كل خاتكم بفلاي تخاتات تمدر حق ميديا زخونكم أكلات إذا مصحف زي أم مشات أم مجزاء اختبارات تعو كن ملأختنا إحنا ما حدنا الماتي مكنياتهم لو ما عندي زي مصحف زي كم رأت له بوانا عبيت خلت على ما حجي تم تخايدو ماتي اتحدا مصحف من مراق أتي أبسنا صحف زهلو أستواصو مبركات كونت له لعل كل جن ناي بعلت بيتون حونا جازيتنا عمر مصطفى ياو أمناي كلاليت بناي كلاليت سجم أفزح جوان دياليسيس ناجورة تركب زلا دياليسيس بعد طريقنا يو أو صمون 10 حكاية الناصات نورحي كبار 10 قرشي أتقللت نقلة تخلا نقار دما لعل 4 مليون قرشي تحتيتا سلازلا إن شاء الله زي جنزب زي بحد جازيتنا حونا نمشفان ذكاء يكوننا خمت كل جزية تجوروا زي ميديا كاتات لحواتنا أو استفلا لي وش تعدي أو وسع زلهم حواتنا زي المصحف زين كشيطان نتفلا لعبات تمرتي ولدنا زهن نسأل تمهار زهن نسأل مصحف كعز هنا لزعبهم ناجزهم تفلا لي بوتاتات كتوتننا نحاونا بعلت بيتنا محكم زي دلو وسعات بزجات أمزيك تشوفونه إن تلاوخو كمتي مس جازيتنا عمر مصطفى زجرنا انترفيوكم سمع هوون يا كافتم مدر حكي زي مسرتنا حجون مسرح زر كوزلو حواتنا أيو بتاز خالا ندين نتؤمة نمنكح السرح زي الحوس كعز هنا إن شاء الله اتزجات أمو مسياد ما كم حاونات حجاجزنا كنوصل أسلز جبا أو زي بدن بجيركم كتفرحوا ناتلاوخو لما عندنا ورنا سأني حتنا زي مثل نيرو أو كالي جزء بخالي برنامج كعنا الرخو والسلام عليكم ورحمة الله وبركاته.